معلت دي أنا إذا ساعات دي أنزل جبر كنا إذا ذهب كنا ساعات معلت دمان صلوات نقالك كنك حدا وكن بالحل سلا ذهب كنا نمسكنك مع تقررنا محرت أوردلنا كل نجارنا تسبق لنا بيد ملاك تخلونا كبدينا قدس رنجل مريم بركة رديت فلنا بسماء تنبر ربنا سمكاي قدس من قصات مصاف أركان تاب سماي كم دم أمدري خونا إلى تنجرانا لما هبنا نحن بدلنا بدلهم كم تحركنا لهم بدلنا نوسنا بدلنا وقعدنا نمبر فتنايت أتونا من قصن حيلن كبر نزل على بنات كائم أمين وزيت يا مريم بنات قدس جبريل ملا سلام تا سلام لك الله خبرنا فدنجلي خبيس جاهون دنجلي أدي جابير سواد كويتا سراوي سلام لك الله خنسك وعنس برفتي فركر سكون برخي وملتا تسجع جابير مساقي وفست دسول كحاجتنا سريلنا فتود غيس كورسوس من تانا محرت لمن النعمية نفتا ويسرق دينام لكن ودان إيش كورسوس كانيكا كانت سرايات يا دمساسي أبى سأقول له لبرك ساتي بران أنتماوية كانت أويد كانت بران سارق سنة بس مكم كونوا فتان ونتاني رسينس بلوان سمات زيو مهار النكسوس مل عصر تغلطه زيو مهار النكسوس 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 تقول أبيك أسيس بطلتك قدس لحال في محاركم بضمن صحيح لهم في المنفس قدس كما صار حتى تفتحكم من تقدتنا مريم محار النكسوس بالعسر تقولته تقدتنا مريم مهار النكسوس بنتقدتنا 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 مريم مهار النكسوس الراي كلهم مقعد عن مسخهم تانا مسجانا صلوت تصعب بوشه مسجانا صلوت جبار سنيات محارنا أملاخ أبو نقيتنا أملاخنا مدحينا يسوع كريستوس ستيرنا ردينا عاقبنا تقبلنا رهرهلنا دقفنا صارت عزياونا بصحنا يمو نمسكلنا حجون نعو بزعدس الذي بقول زماني ودنا بفصم سلام كعقبنا نخلص زملخ እግዚአብሔር አምላክና ለምን ነው ጎይታና እግዚአብሔር كل تحس ابو نقيتنا አምላክና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ለሁሉ كل خنتاتن انت كل خنتاتنا وش كل خنتاتن መስግነካ ለና ስለ ሰተርካና ዘረዳኻና ዘዕቀብካና ነባሃውን ስለ ዘተቀበልካና ስለ ዘረህራኻና ዘደገፍካና ሰብዛስ ዓዚያውን ስለ ዘብጻኻና ነመስግነካ ለና ኦ መፍቀር ሰብ ነዛ ቅድስ ዕለት ዚያን كل زمن هيوتنا أهاب مفرافس سلام كنفصم هبنا كابسنايات كاختبنا نحتتن لمننا لنا كل قناة كل فتنا كل قبر سيطان مهرغ فاسباتن حبون قرن زخنا من العال سلان أويتا كباير حق كل هزبها ونار حق أبدا قدس بوتازو نار حق كل سنايات كا زدلنا قرن عدلنا مغنياتون السخا تمنن عن قربيتم كل حيل سلان كنرق سلطان زهب كان هاب كل خفوات حنا نبرهن بر فتنا يتتونا بتحادو الدخا ويتانا محمد حنان يسوع كريستوس من تفقر سبيل بتقبل محلتين قريتان مزخام عرم حول انا فت كرسن كبرين جرمان وداسين عملخون بحبرات مسنات كايم ولا من كل عن العالم عالم امين واملاك نايمس ناين السحا مزمور 50 حدن واملاك مسالخ محرني كم تعبير ابا ساي دمسس كبا ساي صبيك حصبني كاب حتيته وناصرين انا ابا ساي فلطالخم حتياتي كل غزي كن ما يزربا صاد ورخون صون كاتركب انا اخاطراي بدلكو أب كلمة خاك جوار كنا بابا ساتو ولد كنا كابحات أتنستن إنها أنا حق أو اشتغلت تدليه أحبوا أنت مهارن من تفسر سمع زاتري إنك كبرت كصعود أبني تنزغت كت كيانا سمت حق بساس بعطانا قوسنا اسمع عن قد كابحات يتك كلون بزل أبو ساي وندم سسو وأملاك صوري اللي بفترة اللي يسمى بس كويش تعدس كاب قد كاي تربيني حقن كاب قد كا أي تدربيني قدس منفس كونات تقدفني حق اسم الحن كامل سلي فقادني منفس وندق فني ما قد خان مفرس خمرة كمهرم إيه حتى عنا بقاكم الله سيوم أملاك مدحني كعداد معناك فالنساني سركها تقول لك تبلا ليا ويتها في مسكانا خنا جرس خنا فريق فت مسوات باب لك أنت زي كونس مقرب كل كانره مسوات مراري تقولني خم مسوات أملاك صبرهم فسي وأملاك نصبرهم كنت لبايت ونقاني خا نتيم تسجها سنة يقبل الله مكاتب يرسالة مندا شعب مسوات سرك بزحر مسوات بمل مسوات باك لك أي شعب مسوي خا أراحوا قرب لك يوم حلي لويا صلاة جزية كاس نكرساس نقصين أملاخين مسجانا قرب له حتى يعطيك حد قال لك عائل منو عبد الله تقى
دكتور الله عليها الله باشي هلا ورحمة الله هلا مدحاني على مجموعة لو شمون تزقبرو طبق نير هو حنتي ذا ميديا الله هوست موليا مسلنت حنتي شم تجنا تصبر ده حاجة حملو جنا الله بخلتي سلا زلالة مزمور 230 أبا حاجوس 230 حدن أمانيل يوحنس 230 كلتان مولو 233 أين عالم باريس 234 أبوش ولد سنسائي 237 بيتروس فاميلي 238 ترحاس 240 حدن أبوش تسفوم 240 كلتان أمانيل يوحنس 240 شدشتن أبا حاجوس 240 شوعتن بيتروس فاميلي 240 شمونتن ترحاس زي عائلات نبقى مثلا مش أبطات رايت النبى بحري راي ترحاس عائل كتان دول هللويا እግዚአብሔር ካብ ሰማያት አመስግንዎ ኣብ ኣርያም አመስግንዎ ኩልኩም መላእክቱ አመስግንዎ ብዘለኩም ሰራዊቱ አመስግንዎ ኣትን ፀሓይን ወርሕን አመስግንዎ ኣቱም ብሩሃት ከዋኽብቲ አመስግንዎ ኣቱም ናይ ሰማያትን ኣብ ልዕሊ ሰማያት ዘለኩም ማያትን አመስግንዎ ንሱ ኣዚዙ ተፈጢሮም እዮም እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንዘለዓለም ዓለም ኣቆሞም ዘይሓልፍ ሕጊ ከኣሃቦም ንእግዚአብሔር ካብ ምድሪ አመስግንዎ ኣቱም ገበላትን ባሕርን ንዓሙቕን ኩልኩም ኣቱም ሓውን በረድን ኣስሓይታን ግመን ቃሉ እተስልጥ ቦብላን ኣቱም ኣኽራንን ኮረቢትን ኩልኩም ፈረይቲ ኣእዋምን ፅሕድታትን ኩልኩም ኣራዊትን ኩላትኩም እንስሳ ለመም እትብሉን ነፈርቲ ኣዕዋፍን ነገስታት ምድርን ኩላትኩም ኣህዛብን መሳፍንትን ኩላትኩም ፈረቲ ምድርን ኣግዋዝን ጎራዙትን ዓበይቲ ምስ ንኣሽቱ ስሙ በይኑ ልዑል እዩ ግርማኡ ኣብ ልዕሊ ሰማይን ምድርን እዩ እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንህዝቡ እውን ቀርኒ ኣልዓለ ስለዚ ኩሎም ቅዱሳኑ ደቂ እስራኤል እቲ ዝቐርቦ ህዝቢ የመስግኑ ኣሎ ሃሌሉያ ሃሌሉያ بشر نقول لك واحد تبصح ቅዱስ እግዚአብሔር ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ያው ነጌታና መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ሐዋርያና ጋር ዝኾነ ካብ ወንጌል ሉቃስ ዝነገር ቃል ባረኽን ክብሪ መንግስቱ ክብሪ ምስጋና ንግባእ ለመን ኩሉ ሰዓን ዘላለም ዓለም ኣሜን ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ክፍል 25 ክሳብ 32 እንሆ ድማ ኣብ ኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ ሰብኣይ ጻድቕ ንኣምላኽ ዝፈርህ ምጽንናዕ እስራኤል እውን ዝጽበ ነበረ መንፈስ ቅዱስ ድማ ነበሮ ነቲ መሲሕ እግዚአብሔር ከይረኣዮ ሞት ከም ዘይርኢ ድማ ብመንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ ብመንፈስ ከዓ ናብ ቤተ መቅደስ መፀ ወለዱ ነቲ ኢየሱስ ህፃን ከም ስርዓት ሕጊ ክገብርሉ ምስ ኣተው ስምዖን ድማ ኣብ ኢዱ ሓቆፉ ንኣምላኹን ከምዚ እናበለ ባረኹ ወጎይታይ ነቲ ንኣሕዛብ ምግላፅ ብርሃን ንህዝብኻ እስራኤል ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ኩሉ ህዝቢ ዘዳለኻዮ ምድሓንካ ኣዒንተይ ካብ ረኣያስ ሕጂ ከም ትዘረባኻ ንባሪኻ ብሰላም ተፋንው ኢኻ በለ ምስጋና ንእግዚአብሔር ኣምላኽና ይኹን ክርስቶስ ኣምላኽና مسير أبوخان منفس قدس لمن كل ساعة نزل عالم عالم آمين كابوريزن كاب نبياتنا حان فقال كاب تودق سماعين مدرن كحلف يقلل لو بيتنا لك مزامرتو آمين كفلتات صلاة أبا حاجوس كفلتات صلاة إنه بقدمي تقنع فرادي كقوم تدالي له إتي أم جاي زحلة فعدمين خنانين نفردن بقول سلازخانة ببزح حتياتي رعدن قد أنا لهم
ግን ከነፍሰይ ገና ኣብ መሬት ትነብረ ካብ ሃለኹስ ተነስሒ ምክንያቱ መሬት ኣብ መቃብር ኣይውድሶን እዩ ኣብ ሞት ከዓ ዝዝክሮ የልቦን ኣብ ገሃነም እውን ዘመስግኖ የልቦን እሞ ካብ ድቃስ ትኪት ተንሲእኪ ናብ መድሕንኪ ብንስሓ ኦ ኣምላኸይ መሓረንን ኣድሕነንን እናበልኪ ተማሕፀኒ ስብሃት ለኣብ ወወልድ ወመንፈስ ቅዱስ መዋዕል ሰብ ዘይውዳእ ኣማኑኤል ዮሃንስ መዋዕል ሰብ ዘይውዳእ እዚ ዓለም እዚ ከዓ ዘለዓለም ዝነብር እንተዝኸውን ሲ ነፍሰይ ንጹር ዝኾነ ምክንያት መሃለወኪ ነይሩ ግን እቲ ጽዩፍ ዝኾነ ተግባራት ግን እቲ ሕማቕ እከይን ኣብ ቅድሚ እቲ ሓቀኛ ምስ ዝቃላዕ ኣብ ዓራት ሓጢኣት ተሰጢኺ ኣብ ሸለልተኝነት ከዳዕን ስጋኺ ከለኺ እንታይ እዩ እቲ ትህብዮ መልሲ ኦ ክርስቶስ ኣምላኸይ በቲ ኣዝዩ ዘፍርሕ ፍርድኻ እስንብት ነቲ ዘላለማዊ ፍርድኻ እንብርክኽ በቲ መለኮታዊ ነፀብራቃዊ ብርሃንካ እንቀጥቅጥ ኣለኹ ኣነ ሕሱም ድኑስ ኣብ ዓራተይ ደቂሰ ዘለኹ ኣብ ሂወተይ እውን ዘይግድዝ ዝኾንኩ ናይቲ ተቐባል ቅራፅ ኣብነት ብምውሳድ ኣፍ ልበይ እናወቃዕኹ ኦ ኣምላኺ ኣነ ገበነኛ እየ እሞ ይቅረ በለለይ እብል ኣለኹ ይዘኒ ወዘልፈኒ ወለዓለም ኣሜን አሜን ወንሰት ድንግል ኣማኑኤል ኣይን ዓለም ፓሪስ ኣይን ዓለም ኣለኺ ከከፈትኩ ወተጋቂ اسمع المنفس قدس هذا آمين نጽህት ድንግል ናብ ባርያኺ እቲ ቁልጡፍ ጽላል ረድኤት ክዘርግሒ ነቲ ኣብ ሕልና ከም ማዕበል ዝገማጠል ክፉእ ሓሳባት ካባይ ኣርሕቕዮ ነታ ሕመት ነፍሰይ ብኸንቱነት ኣዝዩ ሃለዋታ ጠፊእዋ ኣሎ እሞ ናብ ጸሎት መንቃሕ ኣበግስያ ምክንያቱ ንስኺ ከኣሊትን ምሕረትን እትልምኒ ኣላይት ኣደ ኢኺ ኣደ ምንጪ ህይወት ንጉሰይን ኣምላኸይን ጎይታይን ኢየሱስ ክርስቶስ ተስፋ ኢኺ ክብር ምስጋና አሜን ወንሰት ድንግል ኦጎይታ እልልታ ኦጎይታ በዘይ ኃጢአት ክንሓድር ሓልወና ወአምላኽ ኣቦታትና ንስኻ ብሩኽ ኢኻ በረከትካ ኣዝዩ ብዙሕ እዩ ቅዱስ ስምካ ንዘላለም ክብሪ ዝመልኦ እዩ ኣሜን ኦጎይታ ከምቲ ኣባኻ ተወኪልና ዘለና ምሕረትካ ከምኡ ትኹነልና ኣዒንቲ ኩሉ ንዓኻ ይጽበያ ኣለዋ ንስኻ ኣብ እዋኑ ምግቢ ትህቦም ወአምላኽናን መድሓኒናን ወተስፋ ኩሉ ወሰናት ምድርን ስምዓና ኦጎይታ ንስኻ ኢኻ ካብ ዝዓለት እዚ ንዘላለም ተድሕነናን ተዕቁበናን ኣሜን ኦጎይታ ብሩኽ ኢኻ እሞ ፍርድኻ መሃረኒ ኦጎይታ ብሩኽ ኢኻ እሞ ሓቅነትካ ረድአኒ ኦጎይታ ብሩኽ ኢኻ እሞ ክብርኻ ኣብርሃለይ ኦጎይታ ምሕረትካን ዘለዓለም ይነብር ኦጎይታ ንዓይን ተግባር ኢልካ ካብ ወለዶ ናብ ወለዶ መዕቆብየ ስለዝኾንካ ይትንፀገኒ ኦጎይታ ንዓኻ በዲለየ እሞ መሓረኒ ንነፍሰይ ኣድሕናን እናበልኩ እጽልይ ኣለኹ ኦጎይታ ኣባኻ ተወኪለ ኣለኹ እሞ ኣድሕነኒ ፍቓድካ ክገብርካ መሃረኒ ንስኻ ኣምላኸይ ፈልፋሊ ህይወት ኢኻ ብርሃንካ ድማ ኢና ብርሃን እንርኢ ምሕረትካ ናብቶም ዝፈልጡኻ ክብርኻ ከዓ ናብ ቁንዓት ልቢ ትምጻእ ጸጋን በረከትን ምስጋናን ብሓቂናትካ እዩ ወቅድሚ ዓለም ዝነበርካን ዘለዓለም እትነብርን ዘለኻን ኣቦን ወድን መንፈስ ቅዱስን ንዓኻ ምስጋናን ውዳሴን ግርማን ይግባእ ሎምን ኩሉ ሳዕን ዘለዓለም ዓለም ኣሜን ወልዑል ጎይታ በኣኻ ምእማን እስምካ ምዝማርን ሰናይ እሞ ምሕረትካ ብፅጽባሕ ሓቅነትካ ድማ ለይቲ ለይቲ እዘንቱ ኣሜን አሜን ውዳሴ ስሉስ ቅዱስ ኤልሳቤት ታላኺ ዶ ሚት ታላኺ እጅኸ ኦኬ ጽቡቅ ኦኬ ውዳሴ ስሉስ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስቲ ድንግል ማርያም ዝተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ዝተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሐረና
ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ሓያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ንውታን ዝተንስአ ብምስጋና ናብ ሰማያት ዝዓረገ ካብ የማን ኣቦኡ ዝተቐመጠ ኣብ ሕያዋንን ሞታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመፅእ እዩ። ኦ ጎይታ መሓረና። ኦ ጎይታ ንኣቦና ኦጎይታ ምስጋና ንኣቦን ንወድን መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓን ንዘለዓለም ዓለም ኣሜን። ወስሉስ ቅዱስ መሐረና ወስሉስ ቅዱስ መሐረና ወስሉስ ቅዱስ መሐረና ወጎይታ ኃጢአትና ሓደገልና ወጎይታ በደልና ይጸብጽበልና ወጎይታ አበሳና ይቅረበለና ወጎይታ ንሕሙማት ዝኻብ ፀሐዮም ምእምንት ቅዱስ ስም ካይል ከፈውሶም ወጎይታ ነቶም ዝመቱ ዝሓለፉ ቦታትና ነዴታትና ነሕዋትና ነሓትና ከዓነብሶም ማዕርፍ ወኻብ ኃጢአት ንጽፎም ካጎይታ ርዳዕና ልማናና ተቀበለና ክብርን ምስጋናን ፍጹም ማዕርግን ቅድስናን ንዓኻ ይግባእ አሜን። ወጎይታ መሐረና ወጎይታ መሐረና ወጎይታ ባርከና ከምዘ እናበልና ከነመስገነካ ብቕዓት ግበረና ብሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ ኣብ ሰማይ ከምኡ ድማ ኣብ ምድሪ ይኹን ዕለት እንጀራና ለማሃበና ንሕና ዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንኣሳና እንደገና ካብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ናትካ ኢልማ ኣሜን። ወዝቴ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክለኹ ብሕልና ከድንግል ኢኺ ብስጋኹ ድንግል ኢኻ ደእግዚአብሔር ጸባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ንስኺ ከዓ ንስቲ ብርኽቲ ኢኺ ፍረ ከርስኹም ብሩኽ እዩ። ወምልእተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ እዩ። ፍስሕቲ ደስ በልኪ ኃጢአትና ክሰርየልና ናብ ፍቲ ወድኸ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና አሜን። ምስጋና ለቅድስት ድንግል ማርያም ሙሉ አቤት አለሁ። ምስጋና ንቅድስት ድንግል ማርያም ወቅድስት ምልእተ ጸጋ ሁሉ ጊዜ ድንግል ዝኾንኪ ወላዲተ አምላኽ አደ ክርስቶስ ሰላም ይብለኪ ምንታ ኃጢአትና ሓድገልና ናብ ፍቁር ወድኺ ጸሎትና አርግልና አሜን። ኢየሱስ ክርስቶስ አምላኽና ዝወለድክልና ቅድስት ድንግል ሰላም ንብለኪ ንኃጢአት ነፍስና ሓዲጉ ምሕረና ናብ ጎይታ ለምንልና አሜን። ወቅድስት ድንግል ማርያም ወላዲተ አምላኽ ዘርኢ ሰብ እምንታ አማላዲት ናብ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ብሕድገት ኃጢአትና ክጽጎወና ለምንልና አሜን። ወናይ ሓቂ ንግስቲ ድንግል ሰላም ንብለኪ ወናይ ማኑኤል አምላኽና ዝወለድክልና ቁርዓት ዘርእና ሰላምታ ነቕርበልኪ ወድንግል ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝተኣምነት አማላዲት ኃጢአትና ምእንቲ ሓድገልና ተዘከርልና አሜን አሜን። መእተዊ ጸሎተ ሃይማኖት ጴጥሮስ ፋሚሊ በስመ አብ ወመንፈስ ቅዱስ አምላክ አሜን። መእተዊ ጸሎተ ሃይማኖት ኦ አደ ሐቀኛ ብርሃን ነኽብረኪ ኦ ቅድስት ድንግል ወላዲት አምላኽ መድሓን ዓለም ስለ ዝወለድክልና መጺኡ ከዓ ንነፍስና ስለ ዘድሓነና ንምስግነኪ ኦ ጎይታና ንጉስና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይኹን። ንስኻ ንሃዋርያት ሞገሶም ንሰማዕታት ኣኽሊሎም ንጻድቃናት ዕልልቶኦም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንሓጥኣን ሕድገት ብሓደ ዝመለኮቱ ስሉስ ቅዱስ ነብስር ንሰግደሉን ነኽብሮን ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ ባርኸና አሜን። ናይ ሃይማኖት ጸሎት ትርሓስ ኩሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ዝርአን ዘይርአን ዝፈጠረ ብሓደ እግዚአብሔር ኣብ ንኣምን ብሓደ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጥረ ምስኡ ህልው ብዝኾነ ወልዲ ኣብ ዋህድ እውን ንኣምን ካብ ብርሃን ዝተረኽበ ብርሃን ካብ ሓቀኛ ኣምላኽ ዝተረኽበ ኣምላኽ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለኮቱ ምስ ኣብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ
ብዘይካኡ ግና ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልቦን ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ ድሕነትና ካብ ሰማያት ዝወረደ ብመንፈስ ቅዱስ ካብ ቅድስቲ ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮነ ሰብ ኮይኑ ድማ ብዘበን ጴንጤናዊ ጲላጦስ ምእንታና ተሰቕለ ሓመመ መከራ መስቀል ተቐበለ ሞተ ተቐብረ ኣብ ቅዱሳት መጻሕፍቲ ከም ዝተጻሕፈ ኣብ መበል ሳልሳይ መዓልቲ ካብ ምዉታት ተፈልዩ ተንስአ ብኽብሪ ናብ ሰማይ ዓረገ ኣብ የማን ኣቦኡ ተቐመጠ ከም ብሓድሽ ንህያዋንን ንምዉታንን ክፈርድ ብኽብሪ ክመጽእ እዩ መንግስቱ መወዳእታ ይብሉን ጎይታን መሕወይን ብዝኾነ ካብ ኣብ ዝሰረጸ መንፈስ ቅዱስ እውን ንኣምን ምስ ኣብን ወልድን ንሰግደሉን ነመስግኖን ብነቢያት ዝተዛረበ እዩ ልዕሊ ኩሉ ናይ ሃዋርያት ጉባኤ ብዝኾነት ብሓንቲ ቅድስቲ ቤተክርስትያን ንኣምን ንሕድገት ሓጢኣት ብሓንቲ ጥምቀት ንኣምን ትንሳኤ ምዉታንን ንዘለዓለም ዓለም ዝመጽእ ህይወትን ተስፋ ንገብር ኣሜን ነቦሸ ችራላይ ሰንደ ትብላልን ኣለኻ አራይ ኦጎይታ ጸሎትና ሰሚዕካ ኃጢአትና ሓደገልና ክሪያላይሶን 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 ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይ ምድርን ብክብርኻን ብልግስኻን ሙላት እዮም ሆኑ ኩሉ ትመልኽ እግዚአብሔር ኣቦ መሓረና ወጎይታ ሰራዊት ዓመል ሓይልታት ምሳና ኩን ምክንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቀትናን ብጀካ ረዳ የብልናን ወኣምላኽ ኣባና ሓደር ንበደልና ይቕረታን ምሕረትን ግበረልና ትብሊለትናን ብዘይድነትናን ዝገበርናዮ ትብፍላጥን ብዘይፍላጥን ሰራሕናዮ ስውርን ጎልን ዝኾነ ሓጢኣትና ምእንቲ እቲ ኣብልልና ዝተሰምየ ቅዱስ ስምካ ኢልካ ኣጎይታ ይቕረበለልና ኣጎይታ ከም ምሕረትካ ዳ እምበር ከም ብዛ ሓጢኣትና ኣይኹን በከመ ምሕረትካ ኣምላክነ ዋኮበከ ማበሳነ በከመ ምሕረትካ ኣምላክነ ዋኮበከ ማበሳነ በከመ ምሕረትካ ኣምላክነ ዋኮበከ ማበሳነ ብኳዓት ግበረልና ብምስጋና ከምዚ ኢልና ክንፅሊ ብሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምፃእ ፍቃድካ እንታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ለማሃበና ንሕናን ዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ናወሳና ንህደገልና ካብ ክፉ ኣድቕነና እምበር ኣብ ፈተና ኣይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለኣለም ናትካ ኢማ ኣምየኖ ዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ብለክ ኣለኹ ብሕልናኸ ድንግል ኢኺ ብስጋኸ እውን ድንግል ኢኺ ኣደይ እግዚኣብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ብለክ ኣለኹ እስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብርኹም ተፀጋ እግዚኣብሔር ምሳኺ ኦፍስቲ ደስ በልኪ ሓጢኣትና ክሰሪየልና ናብ ፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ናይ ንስሓ ፀሎት ኣቦሽ ናይ ንስሓ ፀሎት ወጎይታ ካብዛ መዓልቲ እዚኣ ኣብ ቅድሚኻ ብተግባር ይኹን ብቓል ብሓሳብ ይኹን ብኩሉ ሕዋሳትና ዝሓጣናዮ ንስኻ ርህሩህን መፍቀር ሰብን ስለ ዝኾንካ ምንቲ ቅዱስ ስምካ ኢልካ تعرقنا نحرق لنا او املاخ بسلام كنحضر سلاماويت ليتهابنا
أبزانا يدقاس جزينا كاب كل ጭንቀትን ናፃ ግበረና ካብ ኩሉ ክፍኣትን ካብ ኩሉ ፈተናት ጸላእን ክሕልወና ከዓ ናይ ሰላም መልኣኽካ ለኣኸልና ብጸጋን ብርህራሄን እቲ መፍቀር ሰብ ዝኾነ ሓደ ወድኻ ጎይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ እቲ ብኡን ምስኡን ክብርን ውዳሴን ግርማን ዘለካ ማዕሪኻ ምስ ዝኾነ ወሃቢ ህይወት መንፈስ ቅዱስን ምስጋናን ይግባእካ ሕጂን ዘለዓለም ዓለምን ኣሜን። ድሕሪ ነፍሲ ወከፍ ሰዓት ዝጽለ ጸሎት ወጎይታ መሐረና ምሕረትካውን ኣብዝሓልና ወኣብ ነፍሲ ወከፍ ሰዓትን ግዜን ኣብ ሰማይ ምድርን ኩሉ ብኽብረት ዝገደልካ ክርስቶስ እሙን ኣምላኽና በዓል ነዊሕ ትዕግስትን ብዙሕ ምሕረትን ሰናያት ተመላእኻን ርሑርሕን ነቶም ኣነ ዝቐዳማዮም ሓጢኣተኛታቱን እትምሕር ንሓጢ ብንስሓ ተመሊሱ ብሂወት ክነብር እምበር ሞቱ ዘይትደሊ ምንቲ ጽበዮም ዘሎ ተስፋ ሰማያት ክረኽቡ ንኩሎም ናብ ድሕነት እትዕድም ወጎይታ ኣብዛ ሰዓት እዚኣ ናብ ኩሉ ሰዓታትን ድማነና ትቐበል ህይወትና ቃናዓልና ትእዛዛትካ ንገብር ምርሓና መንፈስና ቀድስ ስጋናን ሓሳባትናን ኣንጽህ ትምኒትና እውን ስመር ሕማምና ፈውስ ሓጢኣትና ሓደገልና ካብ ኩሉ ሓዘንን ስቅያት ልቢ ንርአና ብህልውናም ከነቆብ ብቅዱሳን መላእክትካ ሓልወና ናብ ውህደት እምነት ከነምርሕ ምእንቲ ናብቲ ዘይምርመርን ዘይውሰንን ፍልጠትካ ክንበፅሕ ዓድለና ንስኻ ንዘለኣለም ብሩኽ ኢኻ ወጎይታ ክቡር ምስጉን ወድኻ ንስኻትኩም ክትጽልዩ ከለኹም ከም ዝበሉ እናበለ ከም ዝመሃረና ከምዚ ኢልና ክንጽዋዓካ ብቕዓት ግበረና ብሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ እንታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኩን ዕለት እንጀራና ለማህበና ንሕናን ዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዕሳና እንደገና ካብ ክፉእ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ዘለዓለም ናትካ ይማ ኣሜን። እግዝእትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክ ኣለኹ ሕልናኸ ድንግል ኢኺ ብስጋኸ እውን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክ ኣለኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብሩኽ እዩ ወምልእተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦ ፍስቲ ደስ ይበልኪ ሓጢኣትና ክሰርየልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን። ክብርን ምስጋናን ንኣምላኽ ይኹን። ساعتون تلو أدميت تقبلهم تخل عندي خا سقابه. كان موشن هو أنا تقبل كه. هو. راح تبغى. الرأي بس ما أب وولد منفس كدوس هذا وأملاك آمين كما يكنيهم كلهم جابير أملاكنا ده مسجنا يخون. نبذا نسوز مدة ساعات نهيبود خوننا قالوا كنا معها هار الله. نزب صحنا كبر المسجنا نعونا أملاخنا يخون نتم كلهم نزلنا دليزن كعرور دماغ جابير أملاخ كلنا قالوا نسمع مونا بدحنات كلمة قدوس فؤادي إمو نتمشوا جزية الدالي ونسم دما نايموف نابزين خحبرو أبزي وزي أبزي ما أدزين خساتفو منفسا وتبعات كعدلهم نلمنو معنا دما سمعنا أبقبر خنا وعلوبو خنا نبر اللمبر سمعت تراي كاين خون بزي فرز ترف كاين خون بجابير أملاخ كتي زي فرز بلا هيوت كابانا وريت وهدر بيلنا وكن ده حدث على أساس السامي تسنى فراغ كنفري بعلي دقفنا رايك جابير أملاخنا تمسكن يخون دقيمة أبونا بمرقيتا بشمالو سلام يملسلنا أنا بكشنا لنا كالوتون تحققوزنا ممر تخلوها يسمعكونا يأتون زخنة دحان زحلفت عربي قرب زر أنا يا وانجيلي وهانس معرفة عصرتو كلته لو مي قربت اللي مقابلنا كمتي عبوتات قال خازبلون ترقواميون كنري ينامو كاب زخنتا إنا نمهار ندابلناون دا تنكفنا يخن كيدينا እግዚአብሔር ንዓይ ንዝዛረብ ልሳነይ ይቀብእ ዓኸና ኩልና ንሰምዕ ምሳኻትኩም ድማ እዛን ንኸፍት ይደግፈና
برئسات جيروم أبوتات يخفف الوام تقدم يترس هبوا خاب معرف فقد حدا كسب عسرته حدا مقبا أجري قويتا بقولي كبئي تبل شعو يسوس شدشت معلتي قدمي فاسيكا نابتا نسخة موتا زتنسو الأزار زلوا نابيتانيا مزيه أباها درار قبورلو مارتاون تقلقل نبرت كابتم مقامتو حادخا الأزاريو مريم دما حاد نتري بزح زواقو قديك بي سورينا ردوس وسيدا بقو غيرا آغار يسوس لخيت بتصغر الأساون درزتو كتابيت كا بمعازات قديك بي ملأت كابتم رق مزامرت حاد اتخت حزو زلو يهودا أسقرتاوي ودسمون جنا إزي قديك إزي خمي قدان 300 دريم تشيتو ندخاتات زي وهاب بله إزي زبله سراغس لزخونه ينبر ندخاتات حالي لو ما يكونن محفودا مسؤول نبره كابتاو زاتوون يلعل نبره سلازي إيسوس دخاتات سي كل ساعة مساخاتكم علو نايقنا كل ساعة كترخبون يخم مو نمعالت قبري حالياتو يا حدقا بله الحرزي كاب ايهود بزحات سب إيسوس أبو مهلاو فليتهم مصو نتغموتات زتنسو على أزارون كرئيو مبر منت إيسوس ترأي إلهم أيكونن زمصو بزحات ايهود بمخنيات على أزار ناخدو بإيسوس يأمنو نبرمو ليكاون تخاناتنا على أزار دماك قتلوه تماخروا أبزي بوزحيو تي نتبتات زلوه جن كم فقاد እግዚአብሔር ገለገለ رئي كنبلنينا تا قداميتي زحالفون رئي كم زبلنايا مقصلتا ناي معراف 11 مخانا يا ترينا ابزا معراف 11 قويتا تزعبي زنبره دحر 4 معالتي نال ازار كم موتات كم زتنسو نرئي مالتيو حجي كابزي مصيو أبو أبيتو بدون محجي دحر تخونتات مالتي شديشت معالتي نبعل فاسيكا أيهود باس أوفر بلو بإنجليزية شديشت معالتي خطرفو خلو نابو مصيو 5 نبره ناب يروساليم يأتو 5 زلو إيزري أنا زلو حجي أبزي درار قابي زمو درار جيرو ملو اتجازا دمان امنتاي مخانو يرئي امندا مارتان مريمن الازارن توم سلسته حوات مالتي از كونلو ز كبلوم زخاله دما مارتا تغلغل كم زنبرت سلازرايو كالا ابزي مريم حاده نطري بزح زواغو قدي قبي اب اغار غويتا كم زقبت كنرينا مالتي اتقبي انتاي ترغمو سلمنتاي تراناي الازار تراناي مارتا تراناي مريم ابزن تدارينايو سلا كنرينا مالتيو حجي بعل فاسيكا ايهود ان مبعال كدالو خلو كريستوس نريو مالتيو نابتوم كم سبو اسدما كما اتوم سلا زخونه نابت كله اسرائيلاوي وي أيهوداوي خنبلو نخلينا كله ناب يروساليم ناخدو زبعلو زنبرو عمت بعل أيهود بعل فاسيكا ناود ما سو 5 سبو خبعل نابتي خبابي قرارب كم زنبره يرينا دحري نال ازار كموتات مستن سو مخانو دما نتي زتقبل تأمرات نمكتات فلو اب وين نمكتتالو اتي كمزي حدا تخلي سب تخلي تخيلوس ما ياستيو أفرخت بصح زريعة زكاتاتلا كمو تزسرحو صراح وصيتو صلو أبتما بتخباب زلو كريئي 5 مصايا دما يريئنا مالتيو زسقللو غزيون قريبو سلازنبره مستم فتوتو كمزي ناي دحانكون ناي مفانوي درار كام ساعتهم كساتف مال كمزي مصاون يحبرو مالتي تمابوتات سلازي انتاي زغبر زلو اتن دحري شديشت قدمي شديشت معالتي نا كبعد بعل ايهود كنبل كلنا ساتهم انتاي كبعلو زخر زلو اتي بلمد زغبرو
በዓል ፋሲካ ክገብርዎ እውን ዝተኣዘዙ ማለት እዩ ኣብ ግዜ ኦሪት ጀሚሩ ካብ ግብፂ በኩራት ናይ ግብፃውያን ክቅተሉ ከለው በጊዕ ፋሲካ ሓሪዶም ኣብ ገዝኦም ዝኣክሎም ክበልዑ ከለው ልዳቶም ብደም ለኽዮም እቲ ዝቀትል ዝነበረ መልኣክ ክሓልፎም ከሎ ዝተነግሮም ኩሉ ግዜ ከዚ ከብዕልዎ ከም ዘለዎም ዝተነግሮም የብዕሉ ኣለው ሕጂ ግን ካብኡ ዝበለፀ በጊዕ ንኩሉ ዓለም ዘድሕን ካብ ግዜያዊ ሞት ዘይኮነስ ካብቲ ናይ ዘለኣለም ሞት እውን ዘድሕን በጊዕ ናብኦም ክቀርብ ከሎ ንርኢ እዛ መዓልቲ እዚኣስ እንታይ ነይራ ማለት እዩ በጊዕ ዝሓርዩላ እስራኤላውያን በጊዕ ዝሓርዩላ ንፓስ ኦቨር ዝኸውን ከምዚ ኣውደ ዓመት ክቀርበና ከሎ ኣብቲ ዕዳጋ መዓልቲ ከይድና ኢና ዝሕረድ ሕሩድ እንተሎ ጠስሚ እንተሎ ገለ ከሎ ኣብቲ ዕዳጋ ናይ ዕዳጋ መዓልቲ ኩሉ ስለ ዝርከብ ኣብ ናይ ዕዳጋ መዓልቲ ከይድካ ገዚእካ ተምፀሞ ተኣሲሩ ይቅንብ ገዛኻ ማለት እዩ ሕጂ እዚ ልክዕ ከምኡ እሳቶም በጊዕ ፋሲካ ከዳልው ከለው ክርስቶስ ድማ በጊዕ ናይ ኩሉ ዓለም በጊዕ ፋሲካ ናይ ኩሉ ዓለም ምዃኑ ይቅረበሎም ኣሎ ባዕሉ ማለት እዩ ብፍቃዱ ስለ ዝኾነ እዚኣ ክነስተውዕለላ ዘለና ብፍቃዱ ስለ ዝኾነ ይቅረበሎም ኣሎ ማለት እዩ እቶም እስራኤላውያን ከም ዝገብርዎ ዝነበሩ 5 መዓልቲ ሒዞም ኣብታ መበል ሻድሻይ መዓልቲ ይሓርድዎ ይበልዕዎ ከም ዝነበሩ ዝኣክሎም ከም መጠን ወይ ከም ዕብየት ናይቲ ስድራ ቤት እዮም ከዓ ዝመርፁ ማለት እዩ ክውዳእ ስለ ዘለዎ ከሕድርሉ ስለ ዘይብሎም እንድሕር ውሕዳት ኮይኖም እውን 2-3 ጎረቤት ኣብ ሓደ ገዛ ይእከቡ ከም ዝነበሩ እዩ ዝነገረና እቲ ቃል ኣምላኽ ማለት እዩ ሕጂ ግን ባዕሉ እቲ ሓቀኛ በጊዕ ፋሲካ እነኹለ ይብሎም ኣሎ ቅድሚ ሕጂ ከም ዝረኣናዮ ሰዓቱ ስለ ዘይኣኸለ ካብ ማእኸሎም ክወፅእ እንከሎ ክሓልፍ እንከሎ ክሕዝዎ ይደልዩ እሞ ንሱ ግን ክትሓዘሎም ከም ዘይነበረ ንርኢ ሕጂ ግን ባዕሉ ይዳለሉ ብፍቃዱ መስዋዕቲ ዝኸውን በጊዕ ፋሲካ እተን ክልተ ከነተሓሓዘን ዘለና መልእክቲ ኣብቲ ፋሲካ እንታይ እዮም ዝገብሩ ነይሮም ብሓንሳብ ኮይኖም ኣብ ሓንቲ ስድራ ቤት በጊዕ ምስ ሓረዱ ካብቲ ደሙ ኣፍ ደገ ልድኣቶምን ኣብ ላዕለዋይን ኣብ ክልተ ጎንን ይለኽይዎ እሞ እቲ ዝቀዝፍ መልኣኽ ይሰግሮም መቕዘፍቲ ኣይበፅሖምን እዩ ነይሩ ሕጂ ድማ እዚ ናይ ዓለም ገንሸል በጊዕ ፋሲካ ምስ ተሰቕለ ምስ ተሓርደ ንኩሉ ዓለም ንድሕነት ክኸውን ይቀርብ ኣሎ ባዕሉ ማለት እዩ እቲ ዝቀርብ ዝነበረ በጊዕ ኣብቲ ዘፀአት 12 ከም ንረኽቦ ሓደ ዓመት ዝገበረ መንቅብ ዘይብሉ ወይ ጎደሎ ዘይብሉ ማለት እዩ በጊዕ ይሓርዱ ይመርፁ ከም ዝነበሩ ይነግረና هراي حجي اتم ترى نايتم سلسته يحوات ابت غلغلوت كريستوس مسኦም መጽዩ ኣብ ገዝኦም ዝራር ተቀሪብሉን ከሎ ሰለስተ ዓይነት አገልግሎት ነይርዎም ማርታ በአገልግሎት መግቢ ብምድላው ሕጂ እዚ ንክርስቶስ ዋላ እዚያ ኣጽቢቃ ተኣምኖ ተፍቅሮ እኳ እናሃለወት እንከላ ኣብቲ ግዝያዊ ነገር ከም ተራ ከም ሰብ ማለት እዩ ክርስቶስ ፍጹም ሰብ ፍጹም ኣምላኽ እዩ ኣብ ምድላው መግብን ካልእ እንተሃልኽ ከም ዝነበረት የሪአና ንሪኣ ግን ተገልግል እያ ዘላ ማርያም ድማ ብምቕባእ ተገልግላላ ከም ሃዋርያ ኮይና ኣብቲ ኣምላኻዊ ባህረ ናይ ጎይታ ጥራይ ንዕብየት ናቱ ንክብሪ ናቱ ኣድሂባ ከም ዝነበረት ይብሉ ቦታት ማለት እዩ ኣልኣዛር ከዓ ብሓቂ ከም ዝተንስአ ብምስካር ኣብ ማእኸልቶም ንድራር ዝተዓደሙ ሰባት ኣብ ማእኸሎም ኮፍ ኢሉ ነበረ እቲ ዝተንስአሲ ዝጭበጥ ሓቂ ኣልኣዛር ምዃኑ ህያው ምስክር ኮይኑ ቀሪቡ ከም ዝነበረ ነቲ ስራሕ ክርስቶስኒ ህያው ይገብሮ ብሓቂ እዩ ካብ ምውታት ተንሲኡ ኢሉ ይምስክር ከም ዝነበረ ይብሉ ቦታት ማለት እዩ ኣብ ኣኻ ድራር ገበሩሉ ማርታውን ተገልግል ነበረት ካብቶም መቃምጡ ሓደ ከዓ ኣልኣዛር እዩ ነይሩ ይብለን ጎይታ ነቲ ዘተንስኦ ክበፅሖ ተሃንጠ ንዝተሓደሰት ህይወት ክሕጎስ ይደሊ ማለት እዩ ክርስቶስ ምስ ዝተሓደሰት ህይወት ክትስእ ካብ ሓጢኣት ወዲቓ ዝነበረት ህይወት ናብ ንስሓ ክትመፅእ ከላ ኣብ ሰማያት ዓብይ ሓጎስ ይኸውን ከም ዝበሃል ብሓጢኣት ብንስሓ ንዝተመልሰት ነብሲ ድማ ጎይታ ኣዝዩ ክሪኣ ይህንጠ ይሕጎስ ማለት እዩ ኣብዚ ቅዱስ ጅሮም ከም ዝብለና
بتمساسالي غويتا لومي دما نبتي اب بيت كريستياننا نخبرتي زتنسئن اب يمانا بوز تقمطن اب ጸሎት ሃይማኖትና ከም ዝንብሎ اب سمايات ከም ዝዓረገ بيمانا بو ከም ተቀመጠ ንሪኦ ዘለና ተቀመጠ ኣብ ዝተዳለወ ማዕዲ ክበልዕ ኣብኡ እተዳለወ ንክንበልዕ ንሕና ክንሳተፍ ከለና ኣዝዩ ይሕጎስ ማለት እዩ ኣብቲ ንክብሪ ኣምላኽ ዝተዳለወ ማዕዲ ኣብ ቅዱስ ቁርባን ክንሳተፍ ከለና ዓቢ ሓጎስ ይኸውን ማለት እዩ ቅዱስ ኣምብሮስ ዝበለ ማለት እዩ ዝሞተ ምትንሳእ መግቢ መሃብ መግቢ ሃብዎ ይብሎም ሓደ ሞት ምስ ተተንስአ መግቢ ሃብዎ ከም ዝብሎም ዝነበረ ኣልዓዛር ከዓኒ እነሆ ህያው ኮይኑ ኣብ ማኣዲ ኮፍ ከም ዝበለ ምክንያቱ እቲ ዝተገብረ ጭቡጥ ሓቂ ትንሳኤ ሙታን ከም ዝተንስኡ ንምርኣይ ማለት እዩ እቲ ዝበልዕ ዘሎሲ እቲ ዝተንስአስ መንፈስ ኣይኮነን እቲ ብሓቂ እቲ ሞይቱ ዝነበረ ዝትንስእ ዘሎ ሰብ ምዃኑ ከሪኦም ከሎ ክርስቶስ ማለት እዩ ዋላ ንሱን ክርስቶስን ድሕሪ ትንሳኤኡ ናብቲ ሃዋርያት ተኣኪቦምሉ ዝነበሩ ምስ ከደ ምስ ሰንበዱ ዝብላዕ እንተለኩም ከሪኦም ማለት እዩ ዝተንስአ ኣነ ህያው ናይ ብሓቂ ክብሎም ከሎ ኢና ንርኢ ማለት እዩ ርእሲ ምቕባእ ልሙድ እዩ ይብል ማርያም ግን እንታይ ቀቢኣ እግሪ ቀቢኣ እቲ ዝኸበረ ቅብኢ እቲ ዝዓበየ ትሕዝቶ ኣለኒ ትብሎ ትሕዝቶ ምዃኑ ካልእ ኣብ ርእሲኡ ድማኒ ነቲ እግሩሲ ብፀጉሪ ርእሳ ከም ዝደረዘቶ እዚ ብዙሕ ትርጓሜ ይህብዎ እዮም ሓደ ፀጉሪ ርእሲ ክብሪ ናይ ጓል ኣንስተይቲ ከም ምዃኑ መጠን ኩሉ ዘለዋ ክብሪ ብትሕዝትኡ እቲ ዝኸበረ ጨና ብኣካላታ ድማኒ እቲ ዝኸበረ እቲ መልክዓ ግርማዓ ዝኾነ ናይ ጓል ኣንስተይቲ ኣብ ቅድሚኡ ክትኩዑ ከላ ንክብሪ ኣምላኽ ኩሉ ክብረታ ከም ዝጓሓፈት ይብልዎ ይትንትንዎ ካልእ ጨና ፍቅራ ንክርስቶስ እቲ ገዛ ክሳብ ዝመልኦ ማለት እዩ ንክርስቶስ ዘለዋ ፍቅሪ ነቲ ገዛ መልኦ ይብል ኣብ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 2 ከም ንሪኦ ማለት ኣብ ማእኸል እቶም ዝድሕኑን እቶም ዝጠፍኡን ኣብ ቅድሚ ኣምላኽ መዓዛ ክርስቶስ ኢና ንሕና እቶም ኣመንቲ ጨና ናይ ክርስቶስ ኢና ኣበይ ኣብ ማእኸል እቶም ዝድሕኑን እቶም ዝጠፍኡን እቶም ዝድሕኑ ክጥቀሙሉ እዮም እቶም ዝጠፍኡ ድማ ክዕንቀፍሉ እዮም ማለት እዩ እዚኣ ኣብቲ ዳሕራይ ክንሪኣ ኢና ኣብ ይሁዳ ኣስቆረታዊ ዝተፈፀመት ነገር ከዓ ኣላ ማለት እዩ ግን እሳ ዘለዋ ፍቅሪ ንክርስቶስ እቲ ጨና እንታይ የመልክት ንክርስቶስ ዘለዋ ፍቅሪ ነቲ ገዛ ምልእ ኣበሎ ዘፍቅረና መሳበና ከምኡ ንጨኑ እቲ ንሱ ዘፍቅረና እቶም ኣመንቲ ድሕሪ ብዙሕ እዋንን ድልየትን ምሉእ ህይወትና ከም ጥዑም ሸቶ ነቲ ቅድም ዘፍቀረና ክርስቶስ ንዑ ምሳብናዮ ሽዑ ንጨኑ ማለት እዩ ከምኡ ንጨኑ ንሕና ነቲ ንሱ ባዕሉ ይፍቂርና መጀመርያ ንሱ ንሕና ከይፈለጥናዮ ንሱ ፈሊጥና ንሱ ፍቂርና ሕጂ እዚ ህይወትና ንዑ ምሳብና ነብስና ከምኡ ትጨኑ ንመን ንኩሉ ሰብ ኣገልግሎት ማርያም ነቲ ቅዱስ ጎይታ ጥራይ ኣኽቢራ ማለት እዩ ከም ሰብ ዘይኮነ ከም ኣምላኽ ኣኽቢራቶ ብዚ እዋን እዚ እግሩ ቀቢኣ ፀጉሪ ርእሳ ከዓ ደረዘቶ ስለዚ እንታይ ኮይና ይብለና ሃዋርያ ማርታ ድማ ድራር ኣብ ገዛኣ ከም ዝነበረ የመልክት ምክንያቱ ንሳ ተዓይ ከም ዝነበረት ኣብ እንዳ ካልእ ከምኡ ብዘይከዓ ካልእ ዝዓይ ኣይነበረን ካልእ ከምኡ ክገብር ዝኽእል ኣይነበረን ይብል ማለት እዩ እዚ ቅዱስ ዮሃንስ ኣፈወርቅ ከምኡ ኢሉ ክትንትኖ ከሎ ንሪኦ ሎሚ ቁሩብ ተለለይ ካብቲ ዝሓለፈ ዝተንተናያ ንሪኣ ማለት እዩ ብፀጉሪ ርእሳ ጌራሲ እግሪ ጎይታ ደሪዛ ይብል ቅዱስ ዮሃንስ ዋላ ካልኦት ኣቦታቱን ከም ዮሃንስ ኣፈወርቅ ካልኦት ኣቦታቱን ከም ዝተርጎምዎ ፍረ ፅድቂ ሂወት ንምሕፋስ ብኣሰር ጎይታ ምኻድ ማለት እዩ እግሪ ናይ ጎይታ እንታይ የርኢ ኣሰር ናይ ጎይታ መገዲ ናይ ጎይታ ምኻድ እዩ የመልክት ፀጉሪ ሓደ ካብቲ ዘየድሊ ወይ ንኣካላትናሲ ብዙሕ ጥቕሚ ዘይብሉ ተወሳኺ እዩ ይብልዎ ኣብ ርእስና ኣብ ሂወትና ተወሳኺ እዩ ፀጉሪ እንተሎ እንተዘየሎ ኣብ ሂወትና ዘምፅኦ ነገር የለን መልክዕ ግርማ ናይ ሰብ ምዃኑ ብፍላይ ንደቂ ኣንስትዮ ርዱ እዩ ግን ተወሳኺ እዩ ኣብ ሂወትና
ስለዚ እግሪ ጎይታ ድማ እንታይ ብሎ እንታይ ኢሎም ተንቲኖም ኣለዉ ሓደ ካብ ኣካላት ናይ ጎይታ እዚኦም ከዓኒ እቶም ድኻታት እቶም መሳኪን ነዚኦም ካብቲ ተረፍ ዘለና ክንህቦም እንከለና ካብቲ ተረፍ ዘለና ከነመቐሎም እንከለና ኣብ የማን ጎይታ የቐምጠና ኣብቲ ማቴዎስ ምዕራፍ 25 ተቐቢልኩም ዘሎ ናይ ኣቦይ ብሩኻት ናይ ርጉማት ኢሉ ክፈልዮም እንከሎ ኣባጊዒን ኣጣለን ኢሉ ክፈልዮም ከሎ እንታይ ኢልዎም ጠምየ ዘይብላዕኹምኒ ሓዚነ ዘይናዘዝኩምኒ ተኣሲረ ዘይበፅሐኹምኒ ዓሪቐ ዘይከደንኩምኒ ጋሻ ኮይነ ዘይተቐበልኩምኒ ክብሎም እንከሎ ነቶም ኩሎም ሓደ ዓይነት ምክንያት ኣበይ ርኢናካ መዓስ ጌርናልካ እዮም ኢሎም ነቶም ንኣሽቱ ሓደ ካብዞም ኣሕዋተይ ዘይገበርኩም ንዓይ ከም ዘይገበርኩም ነዚኦም ተገይርኩም ድማ ንዓይ ከም ዝገበርኩም ኣካላቱ ማለት እዩ ሕጂ ካብቲ ተረፍ ዘለና ትሕዝቶና ነዞም ከምዚኦም ዝመሰሉ ክንገብር ከለና ንኣካል ክርስቶስ ከም ዝገበርና ነዞም ንኣሽቱ ኣሕዋተይ ከም ዝበሎም ከም ዝገበርና እሞ ኣብ የማን ኣምላኽ ከዓ የቐምጠና እዚ እቲ ዝዓበየ ትርጉም ከኣብሎ ማለት እዩ ርእሲ ምቕባእ ልሙድ እዩ ማርያም ግና እግሪ ኣቐቢኣ እዚ እቲ ዝኸበረ ቅብኢ ትሕዝቶኣ ጨና ፍቕራ ንክርስቶስ ገዛ ክሳብ ዝመልኦ ማለት ኣብ ማእኸል እቶም ዝድሕኑን እቶም ዝጠፍኡን ኣብ ቅድሚ ኣምላኽ መዓዛ ክርስቶስ ኢና ከም ዝበሎ ቅዱስ ጳውሎስ ማለት እዩ ሕጂ እዚ ምስ ገበረት ማርያም ካብቶም ደቀ መዛሙርቲ ሓደ እቲ ከትሕዞ ዘለዎ ይሁዳ ኣስቆሮታዊ ወዲ ስምዖን ግና እንታይ ኢሉ ግናኸ እቲ ብክርስቶስ ክሳዕ ናብ ዓወት ዝመርሓና በኣና እውን መዓዛ ፍልጠቱ ኣብ ኩሉ ቦታ ዝግለጽ ኣምላኽ ስብሓት ይኹኖ ማለት ኣብ ማእኸል እቶም ዝድሕኑን እቶም ዝጠፍኡን ኣብ ቅድሚ ኣምላኽ መዓዛ ክርስቶስ ኢና ነቶም ካብ ሞት ናብ ሞት ነቲኣቶም ግና ካብ ህይወት ናብ ህይወት ዘብፅሕ ሽታ ኢና ነዚ ክእለት ዘለዎ መን እዩ ይብል ሃዋርያ ጳውሎስ ማለት እዩ ነዚኣቶም ካብ ሞት ናብ ሞት ነቲኣቶም ግና ካብ ህይወት ናብ ህይወት ዘብፅሕ ሽታ ኢና ምክንያቱ ሃዋርያ ይሁዳ ኣብዚ ተዓንቂፉ እንታይ ኢሉ እዚ ነገር እዚ ስለምንታይ ናብ እግሪ ጎይታ ተፍስስዮ ክቡር ነገር እዩ ተሸይጡ ንድኻታት እንተዝውሃብ ዝያዳ መርበሐ ነይሩ ንድኻታት ዝሓለየ ይመስል ነቲ ክብሪ ናይቲ ሽቶ ተሚኑ ብከምዚ ተሸይጡ ንድኻታት እንተዝውሃብ መሓሸ ነይሩ ይብል ንድኻታት ግን ዝሓለየ ይመስል ሓልዮት ግን ኣይነበረትን ምክንያቱ ኣብታ ድሕሪኣ ዘላ ጥቕሲ ተጠቂሱሎ ንዚ ዝበለስኒ ሰራቂ ከም ዝነበረ እዩ ተሓዝ ማሕፉዳ ተሓዝ ገንዘብ ከም ዝነበረ እሞ ካብኡ እውን የልዕል ከም ዝነበረ ኣርእዩሎ ስለዚ እዚኣ ናይ መጀመሪኡ ይኮነትን ስለዚ ካብኡ ክረክቦ ዝኽእል ረብሓ ስለዝተረኣዮ ዳ እምበር ንድኻታት ሓሊሉሎም ኣይኮነን ኩሎም ሰማያውያንን ምድራውያንን ክሕጎሱን ከለውሲ ይሁዳ ጉህዩ ይብል ነቶም ካልኦት ሽታ ህይወት ንይሁዳ ግና ሽታ ሞት ኮይንዎ እቲ ጨና ማለት እዩ ይሁዳ ወንጌል ጥዑም ዜና ዝሰብኽ ሃዋርያ እዩ ነዚ ክብሪ ዝተፀዊዑ ነይሩ ነቲ ብመንፈስ ዝርከብ ስብከትን ፍቅርን ግን ኣየፍቀሮን ኣይተቐበሎን እንታይ ደኣ ስብከት ከም ሓደ ሞያ ከም ካሪየር ይብልዎ በእንግሊዘኛ ከም ሞያ እምበር ብሓቂ ብፍቅሪ እቲ ፍቅሪ ኣምላኽ ኣብ ውሽጡ ኣይነበረን ማለት እዩ ከም ሞያ ክትሰብኮ ትኽእል ኢኻ ሎሚ ዓለምና ብከምኡ እያ ተዋሒጣ ዘላ ንስብከት ከም ሞያ ይሕዝዎሞኒ መእተው ገንዘብ ብዙሕ ሰብ ይስዕቦም ብዙሕ ነገር ይግበር ብዙሕ ዘረባ ይዝረብ ስለዚ ንዕኦም ሞያ ናይ ምንጭ ኣታዊኦም እምበር እቲ መንፈስ ናይቲ ስብከትን መንፈስ ናይቲ ፍቅሪ ዝኾነ ኣምላኽን ኣብ ውሽጦም የለን ኣይነበረን ኣብኡ እዩ ብሓልዮት ድኻታት ኣመኽንዩ ንፍቅሪ ኣጥቂዕዋ እዩ ብሓልዮት ድኻታት ኣመኽንዩ ንፍቅሪ ኣጥቂዕዋ ምክንያቱ ማርያም ትገብሮ ዘላ ካብ ክቱር ፍቅሪ ናይ ክርስቶስ እቲ ዘለዋ ክቡር ነገርን ክቡር ህይወታን ኣብ ቅድሚኡ ትኽዑ ዘላ ስለዚ በዚ ክምሰጥን ክሕጎስን ዝግብኦሲ ኣብ ክንዲ ጥዑም ጨና ናብ ህይወት ዝመርሖ
ናሞት ክመርሖ ከሎ ምክንያቱ እታ ፍቅሪ እቲኣ የጥቃዕ ኣሎ እንታይ ጥራይ ጠሚቱ ኣብ ውሽጡ ገንዘብ ጥራይ ዘሎ እቲ የልዕል እንተደኣ ነይሩ ኮይኑ ይሰርቕ እንተደኣ ነይሩ ኮይኑ ስኒ ጎይታ ንምንታይ እቲ ተሓዝ ገንዘብ ገይርዎ ስለምንታይ ማሕፉዳ ክሕዝ ተፈቂድሉ ዝብል ሕቶ ክምልስ ከሎ ቅዱስ ኣውገስቲን ድማኒ ሓደ ባዕሉ ህርፋን ናይ ገንዘብ ናይ ምጥፍፋእ ልምዲ ስለ ዘለዎ ከምዚአ ዘገልግል ወይ ከምዚአ ዝገብር ኢሉ ሒዝዎ ክኸውን ይኽእል እዩ ድልየቱ ከማልእ ስለ ዝደለየ ይብል ካልኣይ ድማ ጎይታውን ፈቂድሉ ክኸውን ይኽእል እዩ ምክንያቱ እቲ ንጎይታ ንምሻጥ ዝገብሮ ብገንዘብ ተታሊሉ መምክኔታ ምእንቲ ከይረክብ ማለት እዩ ህርፋን ገንዘብ ፈቂድሉ ህርፋን ገንዘብ ክብል ንጎይታ ምሻጥ እንተገደፎ እቲ ምክንያት ሕጂ ካልእ ክኸውን ገንዘብ ሲ ኣብ ኢዱ ኣሎ ምስተማ ይሁዳውያን ዝወዓዓሎ ነገር ሕጂ እንተልዩ በዚ ከይታለል ንዝብል ዕላማ ድማ ክኸውን ይኽእል እዩ ክሕደቱ ገንዘብ ምስ ተቐበለ ይኮነን ጀሚሩ ክሕደት ንጎይታ ገንዘብ ምስ ተቐበለ ካብ ይሁዳውያን ኣይኮነን ጀሚሩ ካብ ፈለምኡ ብቕንዕና ኣይሰዓቦን ኣመል ስርቂ ዝነበሮ ጎይትኡ ምእንቲ ገንዘብ ኣሕሊፉ ክህቦ ኣይጠራጠረን እዩ ይብል ቅዱስ ኣውገስቲን ኣመል ስርቂ ስለ ዝነበሮ ምክንያቱ ልቡ ንምንታይ ተገዚኡ ዘሎ ንገንዘብ እዩ ተገዚኡ ዘሎ ፍቅሪ ገንዘብ ንኣምላኽን ንገንዘብን ክትግዛእ ኣይከኣለካኒ ብሓንሳብ ዝብሎ እዚ ምክንያት እዚ እዩ ፍቅሩ ኣብ ገንዘብ እምበር ኣብ ጎይታ የለን ከምዚ ናይ ማርያም ኣይኮነን ስለዚ ነቲ ናይ ማርያም ፍቅሪ ናብ ጎይታ ብምክንያት ገይሩ ብምክንያት ድኻታት ገይሩ ዘጥቅዖ ዘሎ ሎሚ ሓቂ ኣብዚ ዝረበሉ ንሰባት ሓቂ ክትነግሮም ከለካ ቤተ ክርስቲያንና ናብ ሃገርና እንተሪኢኹሞ ምክንያታት ዝመፃ ሃገራዊ ጉዳይ ዓዲ ጉዳይ ህዝብና ምክንያት ይመፅእ ነቲ ሃገርን ህዝብን ክዕቀብን ክድሕንን ዝኽእል ዝነበረ ግን እቲ ሓቂ ብምዝራብ እዩ ነቲ ሓቂ ብምግባር እዩ እቲ ቁኑዕ ብምግባር እዩ ነይሩ እዞም ኩሎም ዘመኽንዩ ናይ ሓሰቱን ተነዓመፅቲ ግን ተሪኢኹሞ ምክንያቶም ሃገርን ህዝብን ቤተ ክርስቲያንን እዩ እንዳፍረስዋ ከለዉ እታ ቤተ ክርስቲያን ከምዚ ኮይና ከምዝኣትዮም ኢሎም ብሽም ቤተ ክርስቲያን ገይሮም ይፀርፉኻ ብሽም ቤተ ክርስቲያን ገይሮም ይወቕሱኻ ማለት እዩ እንተ ሃገር እንዳፍረስዋ ከለዉ ሃገር ክትውረር ክትጠፍእ እንዳሸጥዋ ከለዉ ክትሽየጥ ብሉኻ ህዝቢ እንዳጠፍአ ከለዉ እንዳኣሰርዎ ከለዉ እንዳቀተልዎ ከለዉ ንህዝቢ ከምዚ ገይሩ ዘይሓሊ ከምዚ እቲ ምክንያታት ተመሳሳሊ ይሪኢኹሞ እቲ ፍቅሪ እቲ ናቶም ግን ብምክንያት ገይሮም ነቲ ሓቂ ከጥቅዕዎ ከለዉ ኢና ንርኢ ቅዱስ ዮሃንስ ኣፈወርቂ ስስዕቲ ገንዘብሲ ንገሓዚ ናይ ኤልያስ ረድኢ ዝነበረ ኣብ ክንዲ ናብ ነብይን ሓዋርያናቱን ካብ ምዃን ስኒ ናብ ለምፂ ብለምፂ ንክውቃዕ ገይራቶ ፍቅሪ ገንዘብ ማለት እዩ እንታይ ገይሩ ነቲ ሶርያዊ ናብ ኤልያስ ገንዘብ ሒዙ ወርቂ ሒዙ ክፍወስ ኢሉ ምስ ከደ ኤልያስ ገንዘብ ኣይደልየካኒ ሕዝካ ኪድ ኣብ ሩባ ዮርዳኖስ 7 ግዜ ተሓፀብ ምስ በሎ እቲ ገሓዚ ነዚ ገንዘብ ዝርዩ ሃሪፍዎ እቲ ጎይታ ግደፍ ዝበለካስ ሃበን ኢሉ ንዑ ወሲድዎ ሕጂ ስለምፂ ናይቲ ሶርያዊ በዓል ስልጣን ናብ ገሓዚ ክግዕዝ ከሎ ንሪኦ ማለት እዩ እዚ ድማ ይሁዳ ድማ ልክዕ ከምኡ ተመሳሳሊ ገብረ ገር ሃናንያን ሰጲራን ድማ ናብ ሞት ኣብፅሒዎም ምስ ሃዋርያት ሕብረት ክገብሩ ክብሉሲ ግራቶም ሸይጦም እቲ ገንዘብ ፍርቁ ሓቢኦም ኣቐሚጦሞ ኩሉ ምስኦም ከለዉ እናቶም እዩ ነይሩ ሃዋርያ ጴጥሮስ ነዚ ብመንፈስ ተገሊፅሉ ክሓቶም ከሎ ፍርቂ ሓቢኦም ከለውስ ኩሉ እዚ እዩ ጥራይ ኢና ንበኩም ዘለና ስለዚ ምሳኹም ብርኪ ኢና ክብልዎም ከለዉ ንርኢ ኣብ ሓሶት ኣትዮም ማለት እዩ ንመንፈስ ቅዱስ ከመይ ጌርኩም ትሕስብሉ ኢሎም ክልቲኦም ክሞቱ ከለዉ ንርኢ ንይሁዳ ድማ ናብ ክሕደት ኣብፂሓቶ ፍቅሪ ገንዘብ ማለት እዩ ስስዕቲ ፍቅሪ ገንዘብ ውፅኢታ እዚ እዩ ጎይታ ንኣልኣዛር ብተፈጥራዊ ሞት ሓሚሙ ዝሞተ ኣተንስዩ ንርእሱ ድማ ብግፍዒ ምስ ተቐተለ ንርእሱ ድማ ባዕሉ ተንስኡ ማለት እዩ እዚ ቅዱስ ኣውገስቲን ዝበሎ እዩ ስለዚ ኣይሁዳውያንሲ እቶም ፈሪሳውያንሲ ንኣልኣዛር ተኣምራት ኣልኣዛር ምትንስኡ ብዙሕ ሰብ ንዕኡ ርኡ ናብ እምነት ይመፅእ ስለ ዝነበረ ንኣልኣዛር
مخا يمسكر سلاز نبر كقتلوا يدلي نبرو يبل كقتلوا يدلي نبرو أتي بتفترة موت ميتو ذا تنسو حجون انتقتلوا ختنسو مخان هيوت هيوت ذهب هيوت كوكب خمس غير مخانوس كرأي ما يكلني نيرو مالتي نكريستوس ون مسكتلوا اتياو ذغن أملاخ بعلو ختنسو كله إنا نرئي مالتي ስለዚህ እስከ ክሳባ በዚያ ቁሩ ተለይ ወይ ሓደ ክልተ ሕቶ እንተለዋ እዚኣ ኣመንጉ ከብል ፅቡቅ ኮይኑ ስማዓኒ ሞኒ ብዛዕባ ይሁዳን ናይ ማርያም ምቕባእ ሽቶን ወይ እግሪ ጎይታን ገለ ሕቶታት እንተለና ኣብታ ካልኣይቲ ምዕራፍ ቅድሚ ምእታውና ወይ ካልኣይቲ ደረጃ ምእታውና ሓንቲ ወይ ክልተ ሕቶት ኣለዋ كقتل له حتى ذلي مثلا أنا كميم سيغ ما بنا هيوتي تعالى كمي كنيهم كمي كنا أو حتى زلات النسي أبتا زحلفت حمشتن طبيب كمنا نيركم بزعبا مريم ناي حمشتن ديفرنس استاغبرو هومورك غيركم وتشيلكم من نيركم ما يجي تاناتك تخلق كل دحن مريم عند يسوع تردياتن لا مريم مجدلاويت وين تردياتن لا حجسيت أبتا حمشيتسي مريم حفت الأزارسي حج مريم حفت الأزارسي مريم مجدلاويتيا that's right أي كونسن حج انتي دا أبتي أب يوحنس عصرت حدا يبلي مريم تابي جوغرا مريم مجدلاويت اندي ابي جوغري غارا دريزاتن بيتناس كريستوس حجي ابزا حمشيتي تا مريم حفتي الازار مريم مارتا الازار حواتي رحان صنعين ريا اللاتنا حواتي حجسي مريم مجد حجي انتاي بلا باسي استاخ جبرا من فولت جبرا مريم تا جوغري درزاتو نسا حفت مارتا خمس غنت يا تقلت أقول الدراسة دوا تفكر ومحجي أبتا حمشيتي مريم مارتا الأزار حجي مريم سي حفتي مارتا تكون كلاس إتا أجروز دراسة تاع نسي أخبر هذي كتبر هاللي دلي إتين كلنا 4 تردي أنا نلوا أبزي أجن تا مريم مجدلاويت يا مالتي حفت مارتا تخون زلا ولاس أبيلي الله مالتي تا زنبفكم مو خمسة قدم أبع صرت يوحنس عصر أبوي قش تصفون أبيت أبزي أدون إشتي ملأ أنا هيوت بحراي إذا لحد نمسيكم كم يمسيكم እግዚአብሔር ይመስገን እዛ ናይ ማርያም መግደላዊት ሲ ኣብ ሉቃስ ምዕራፍ 8 ቁጽሪ 2-3 ትነግር እያ እዛ ማርያም መግደላዊት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ሸውዓተ ጋንንቲ ዘውፅአላ ትክክል ተንጠቅስታት እኮ ይበቁ ምስክር ዝነበረት እያ ስለዚ ንስታ ተረዲኣትንላ ሕጂ ሲሪ ኣይዋንዳ ኣብ معرف 11 معرف كلتة أمين 11 قصر كلتة تخيلكم مريم إتا نويتا قدي كبير غباته بتصغر رأساون أجارو زدلي زبلته إيا إتا إتي حمومون الأزر حواي فكر أبدا حجي زلني هون ساكوي أنا تام غزل ساكوي نزلنا حجي أم حجي إذا أم سنببكو نعك ترد أن دلي أمر ترديات إن لا مريم كتبها الكلاتهم 3 أخوات مريم مارتا الأزار يجيهم 3 سي أخوات اليوم إتا مارتا تقولوا زبلوت اللي مريم مجدلاويت يابزي مساعتهم حفتهم مالتي يكونت مريم مجدلاويت شو حتى كان أنت دوس الله قويتها أما من تعرف ذا معرف 11 سي
إتي حمومون الأزار حواي هو مزيا قلت إذا أنا عكس تغيرات إن مريم إتان قويتا بتأكل زلخيتو إجرو يبل الله at the same time كا إتي حمومون قلت جزء أنا كبي زي نتلخي قويتان تاريخي قلت وجنا الله ماشي أبن داسمون على حجزيا أبن داسمون كي تخون تجزاون تزارب إنديا أبن داسمون أتيسلو تا أبزموت زنبرتون قويتا خمس قبعتوي نجرنا عندي إيش حجي أبن داسمون زي مخانا جن عن توقف تيتقص بليانيرن تايري إننا مارتا تقلقلهم سلا زنبرت أبتجزا خوينا عند مارتا مخانو يرئي نجنات معلتون أبن داسمون زنبره سلست معلتيني فاسيكا خطر فخلي أبندا مارتاجن شدش تمعلتي إلو ينصرو مالتي معلتاتو كي ترفع ببينن كم زخونا يريئنا حجيت ينكلتا مريم تقبقبون كلتا جزيئيو إزي تخبر مخانو يريئنا بجنزب كي ترفعون زتمونو يهودا سقرطاوي مالتي أوكي تنزقبوا مريم كلتين تقبل كلتين ترديات إن الله كأنا مريم مجدلاوي نسموني لكمنا حجنا عيكون في زجبرتني أبتحمش تنستوهابتنا مريم مارتا على الأزر زيومكم حوا حجتها مريم سي نايت أبتها خليت حجي معرف عصر تحد غزقل تزنبب كوها تزنبب كلكم حجي الساوي ناي حفت الأزاريا زين كو تن 10 تغلطن كو هي وتاي تعاون مو تن 10 تغلطن حنتين حنت مريم يعني اوكي من الساعه حنت مريم كيناسي اتا صغرو بصغر خستاي زغبرت صغرو استاذ درزت يس اغروز درزت انا حطيسي نسحت مارتا ديا حفت مارتا اوكي هو حفت مارتا اسا يا تافل اللي نيوتا ماشي كلتين مريمين شمن كلتين دما قبقبي انا ان غويتا جن اتا مريم مجدلاويت ابن داسمون مسح تعديمو يا قبياتو شعو سمعون اذا سبعي زنبي تتخونسي اذا تقبو زلاسي حقياتኛ مخانو وانا بمفلت انرو يلبلب حسيبو سمعون أنا نبيت كأتي نسخة نقرأي ما يهاب كانن نرأسي إقرأس درس عندي كل زرقت نرأسي أفيهم أبيعتني نسخة إذا ياش عم كان إذا سويت زي أجن كابزات تجميره إقرأي كم مسعم أيوب إذا أتا مريم مجدلاويت يا مالتيو تا أبي السمعون ولا تسمعون حتى أتني أزي أزبلا مالتيو إذا حج بوشي زمهرنا زلوا كودي كبئي برئيسان دا درزد بلنا زلوا كم نعرف عصرت حد جميرة دما حفت الأزاريا الأزار كل تحواتي النرو مريم مارتان أوكي وحجي عصرت حدا عصرت غلطان كجمر كل بوشون تتحجن ينزخ دايلو نريو تاريخ سي ناي كلهم يتا مريم سخاب عصر معرف عصر تحدى جميرة اتغصل زلا نساء مريم مجدلاوي تايكونتن اوكي ثانك يو انا تحت خطبت يا زلا تا ازيا حفت الازاريا حفت مارتايا عصر تحدى عصر تغلطن زلوا دين تاني حواتين باني نزارب زلنا اوكي صبوت جن تعرف يا استاذ معنا ثانك يو بريهات الله تعالى ونونا معنا ثانك يو alright وهنقصل ده أبزي حطولاتنا أنا كما يوعيلكم كلكم كما يوعيلكم وليه يا غير مسكين حدا يا غير مسكين مريم مارتان سي خلتين أخواتين كلتين كعقل قلانيرني مريم ፀጉራ ጌራ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ክዛረብ
خزارب كلس كل بتسمع تمهار زنبرت يا مارتا كنت قلقل نيرا حجي ناي مارتا قلقلت سي كنت تصدق يتحسب لان مالتي ابزيا ايكون حجي تي عينت اقلقلت ببينو مخانو اينا نرئ زلنا اتي امنتها توكيرا تقلقلالا اتي امنتها توكيرا تقلقلالا مارتا توقصلو ነገር እንተል ይኾይኑ ነተ ተገልግሎ ዝነበረት እንታይ ወሲኻትሉ ዳሕራይ ቁሩብ አዕዘም ዚማ ደኺማ ሕጂ እታ ማርያም ግን ምንታይ ጥራያ ተኩራ ኣብቲ መንፈሳዊ ኣብቲ ሕጂ ብዚኣ ከም በዛ ናይ ሕጂ ዝገበረታ በዛ ናይ ቅበተሪና ኻኒ ኣብቲ ኣምላኻዊ ባህሪው መልኪታ ኣው ጥራይ ተኽብሮላ ንዑ ተኽብሮላ ቲያ ድማ ከም ሰብ ትቕበሎላ መግቢ ዝብላዕ ድስተ تقبر زلا مالتي جن كله نفقر أملاك نفقر خرستين تقبلوا زلوا على زار تاريخ دم أقولوا تقبر له أنتي تقبر زلوا بتي كموتات زتنسو نسمو خانو كريستوس كموتات كم زتنسو هي أو مسكر كوين خوفي يزارب على مسكر له نبذ حسابات على زار بحق 5 سنة يوم ما ناب ابنتي مصنيرو أجيت أقولوا أي تقصر لان زي كونه عينة أقولوا بينو 5 نبرين عند زلنا عايز أقول تيتوكس كتا قرمرم كلا بخال معالتي بزعبها جديدة بالكاني حفتي كتحجزني ديت نجرا كتب له خلا نريا مالتي بكال معالتي يعني. اوكي الرأي هذا لا هو ماريان مارتان كريستوس كقولوا خلا واسني ماريا ما بتجزيها تسق إلى تسمي لا تسمعني را لو من ريا زلنا جن تياتقولوا لا دحر حون دحر متنسويو حاميمو ميتو كريستوس مستنسو أبجزا متيو درارنا قبرولو حجي مريم سمع ليكون زبلنا زلو زي قدوي ناردوس قبيقة بصقر ساقيرا أقرو تدرزالا في أدما درار تدالولا الأزار دما يمسكر الله عينت أقلقلوثم حجي زتفعل عليه عينت من بارو إزاري النازل ردين كل جزء أبا أملاخ زجبرنا يو أقولت قبولي بمنتهى تراك نقبروا لنا مسلكم بحاجوس دس سيلنا نخبر أملاخ اللي نخبروا لنا أملاخ نيش تيلو زنعق أملاخ أيقونا بفتاو تراك تكون الله نقول مرمكات جديد كاتو قبروا أقولت جد أي قبولني باشن إيش سيد بدي أخبر هراي انت إيشي أبتا معرف عسرت وانجيل لقاس 38 تدائر إناسي خلو دما نسو ناب حانت عدأتوي مارتا زسما حانت سبيتها أبيتا تقبلتو تزعتو بيت بيت مارتا إنرو جن حجي مارتا بمقل قالا يكونتن كمزي أبو أشيز ولا زلتو كأسل لكن أقول قلت نخلو قزير لو أبو قزير وانجيل شغورت تمتر ندحركونكا أبغزي وانجيل دماني كال سجاو نجار تجبر ندحركونكا أقول قلتي جن جزء يكونن جزية مقبل السرحون ساعات الله جزية وانجيل دمالو حجي اتفل اللي انت دعيلنا مريم اتبها الحبت دمانة برتا نسخة زرب وقت سمع أبتغى أجر يسوس تقميت أنا برت مغنياتو كريستوس أتيو كوفي لي كونن سقيلو انت يجبر نرو يمهري نرو أبتو كريستوس زمهر له زنبرة مارتا مريم صقع إلى أب أجر خوينا تقال هو تسمع نرى مارتا جنا قاشا متسيني لا لعلن تحتن مش حكون حدا نجار تدالو نرى حجي إتعقل قلت يجن جزء دينارو أيقونن أبتا كريستوس كزارب كلسي أنت كتجبر نروا مسحفتا صقع إلى تسمع نروا ولا ده حراي زي تحجز أن مسولته وأنت إلوا إتي مريم سي إتي زادل لجنا حدث رأيو مريم كاب زي وسط بق جده حاري الله إلو ملس الله منياتو كابتي مارتا زغلغلتو إتي مريم زتغلغلتو تخاب كريستوس زوسدتو قال هيوت يبزح نيرمو نخلنا وننتايو غزي خنفل مالتيو حدا زمهر اب غزانا اندحر مصينا سرح غزا زي كنا خنسرح كسع زود انت خنغبرو صينيلنا خنسمع مس ود ادما كمت እግዚአብሔር زهبنا
መግቢ ድማ ከነዳሉ እሞ ክፍሊ ከነብለን ሰዓታትን ትግዜን አበይ ነገልግል እንታይ ነገልግል ክንፈልጥ ማለት እዩ ምስ ኣቦና ኣብኣ ከለኹም ሲ ክትበርሃለይ ደልየ ከዓ ዘለኹ ሓንቲ ሂወቴ ብቀዳማይ ኣቦይ ቀሺ ተስፎም ገሊፅኩምልና ነርኩም ኣብቲ ናይ ኣልዓርዛር ዊን ምስ መፀ ማርታ ብድድ ኢላ ኸይዳ ክትብሎ ምስኡ ምስ ተዛረበ ሽዑ ንማርያም ጎይታ መፂሎ ኢላታ ኮፍ ኢላ ነራ ንሳብ ገዛ ኮፍ ኢላ ነራ ግን ኢየሱስ ሲ دحري بني العذار يكونن بخيو مريم تصقعت سلستسد ديو تصقع سلمتايتي وفي لا أصل زي تصنحت أبناي قصري عسران تشعتن عب يوحنس عسرت حدا عسران شيرمنتن عسران تشعتن الله مثلا هو كلتي تاني اللي هو حدا وهاي اللي زبلنا نتي غهيناي كريستوس كنريون كلنا حدا كم سب لكع خمانا ني دخامنا صقمنا سمعيتاتنا كله ده طميتنا صماتنا زكافل املاح مخانو اجيك حزنان كلوا تنزفقرن تكسبات كحزن خلو كم زحزن لنا كم زغوي كم املاح دما خريو خلو دماني نتي نخبري إلو دفترنا دق سبات بملكعنا كم مثلنا سب نفتر إلو دفترنا سي أبتحتي مجزأتي بسيطان سحيتنا أبتحت موت أبتلالم موت كنا برن كلنا أبكندي بحاجوسن بدستان كل جزية برهان أبحاجوس أبكندنا نبرسي أبحازنن أبجهن توحيدنا يتمارتان مريم من زنبور أوريخ الله مارتان مريم من زنبور وهن حزنن إذا خاني ودكتنا كله دكسب نجزي أبهر أملاخنا أحزنه يب مهنياتنا تمدبلنا خبري بفقادنا بمخرسيتان تزاد أملاخ بمفراس سلازت فانايو بزي أملاخ وهاي هجي هتي قاتت هادما مريم كتحزن زي بقى نتي زفقر أملاخ زتنس أملاخ مخانو ولا عندنا قرن كله كشعون دحرة كم زتنس هو فلتي حجكو أملاخ يا خد قبر تغلي خا زبل ندحرة ينبرنا حجسي خقبر كم زغل أي رأينا نعلو زيت أجازر خا كل تي أني توسيدني رأينا برن مريم دماني نتي كله خقبر تغل أملاخ زنبرة أمك ودي قاسي أبحازن توحيد عزي برتعوا خمس زنبرة كويم زريو حجتهم أيهود تسيان كريستوس يسوع مسيح وع كلهم سبلتا كوني كيدا مقابر كتبكي حجي لهم للدحري أقويهم سلازي خصاب كندي مرير حزن توحيد أن كم زنبرة بزيد ما بحزن كمرر آخر صق أن كم توصل دما يري بزيد ما بهيو يبلوه مالتي تتنتاني قال لي وتسمعنا بنا ثانك يو آمين قال لي ونورنا يسمعنا alright ما خلينا نقتل ده alright باش قتلوا alright ميتا أزي حجي إذا خمس مسجبرة قويتا نبي يروساليم كاتون كله منتاي نزارب لنا مالته حجزي أب بعل نايتنسا ناي هوساينا نزارب زلنا نصبحيتو نبعل زمصو بزح حزبي يسوس نبي يروساليم كم زمص سمعوا منياتو بعلي وتدالي زلو زرار تغيرلو أب كبابي يروساليم صنيحو أب بيتانيا صنيحو أب يروساليم يأتلو خمسة بود ما بعل كبعل كم زمص دما سمعوا مالو سمعهم حجي مالتيو حجي شنفر أم سي سليعهم كقبلوا ووصوا ناتشدرخا وسعينا بسم እግዚአብሔር ዝመጽ ብሩኽ ይበሉ ከምቲቲ ኣቲ ጓልጽዮን ኣይትፍሪ እነሆ ንጉስኪ ካብ ጻዕብ ኣድጊ ተወጥሑ ይመጽእ ኣሎ እተጻሕፈ ኢየሱስ ከዓ ጻዕብ ኣድጊ ረኺቡ ተወጥሖ ደቀ መዛሙርቱ ነዚ ነገር እዚ ቅድም ኣየስተውዓልዎን ኢየሱስ ምስ ከበረ ግና ሽዑ እዚ ነገር እዚ ብዛዕባኡ ከም ተጻሕፈ ንሳቶም ውን እዚ ከም ዝገበሩሉ ዘከሩ እቶም ንኣልዓዛር ካብ መቃብር ፀውዑ ካብ ሞታት ከተንስኦ ከሎ ምስኡ ዝነበሩ ህዝቢ ከዓ ይምስክሩሉ ነበሩ ስለዚ እቶም ህዝቢ እዚ ተኣምራት እዚ ምግባሩ ሰሚዖም ክቅበልዎ ወፁ
شعو فريساويان نحد حدهم حنتقا كم زي تسلطوا تري لهم إنه بعلمو للدحريو يسعب له تباها له مالك أبزيا كريستوس نبي يرسالم كأت تخلو تم قتلوون كسجوون زدالي زنبرو حججن بخبري تقبلوا وخلوتهم خلوت هذا مالتيو فريساويان جن متعوديهم يتعودوا خمزلو كحزوه كقتلوه أبتاع قدري فقد عسرت الشعات خمزني رياض لنا جزيت وصلوا عن علم بعلامات شعب الله ماني قال لك نقبر على النخبل خلو إن نري أتقبل صيون أي تفريز بلا زلوا دما يروسالم أنت إذا فرحان يرقد محجي حجر أنت يفلوي ترخيبه مالتيو دك مزامر سلم أنت يستوعلوا ونز بلا نازلوا لحرا كلام عاشي ما استوعي لهم إذا ما قرب كان رأينا مالتيو سلذي كم دخاز مسأ كم نقص تخبيرو هوسائنا أبي يرسالم بروح بس مجزي أبي أملاخ زمس النبلو كمسجن وخلو كم دخا أب مبلع مال زفلتو زي بلو توليد قويتا مالتيو حججن يتيزا ساقوز نبرون أبي يرسالم كأت تخلو أوصلت سياسة سليعهم بروح بس مجزي أبي أملاخ زمس نقص يرسالم نبلو قبلوا وخلوا نري عبي خبريت يخبروا له مالتي سي نحن هنا بيت كريستياننا كم عندنا سنسنا ملكة عوت وملكة حاجوس يبلوه مالتي كل جزء كاب عوتنا بعوت كم نخيل يبلو أبزقوا أبزح يعني قبلنا أبعد جن انتايني جبر مثلكم زي مسكال نصرحه كاتم نصرحه قال نصرحه أبناء تنسى يزول بست نقبل كون أبتي أب عندي ما أخلي السرمو كاب عمت ناب عمت كساب زتكا كم أيلا تسأنح مالتي نعمت أمس مزت زنبرت تغير حداش تسكال أبات السرني لا مالتي سلسنا مالتي كاب عوت ناب عوت ويكاب حاجس ناب حاجس إتي ناي كريستوس قعزو تي هيوت زل عالماوي مخانو قد سالي مخانو يملكت بلنا حجي هو ساينا ملكت عوتن مسقاناني هو ساينا أدحل مالتيو هو ساينا خاني عوتي علو اتا سب زي توطحا ادغي يزبلنا سب زي توطحا ادغي نا احزاب يملكت يبلو نتوم جنتايلس يملكت مانياتو حق እግዚአብሔር ነጽጎም ዝነበሩ ዘይ ተቀበሉ ዝነበሩ አህዛብ ማለትዩ አብኦሙን ንሱ ከም ዝኸበረ አድጊ ማለት ድማ እስራኤላውያን ይብል ቅዱስ አውግስቲን ነዚ ክትንትኖ ከሎ ማለት እዩ ስለምንታይ صعب أدقي سب توطيحوا زي فلت سب تقلقل الله زي فلت مالسي حق እግዚአብሔር داي تقبلوا زنبرو يبلوه እቶም ደቀ መዛሙርቱ አያስተውዓልዎ ነበሩ ሕጂ ከም ህፃን ቆልዓ ምስኢሎም ዝስዕብዎ ነይሮም እምበር እቲ ኩሉ ዝበሃሎም ዝነበረ አያስተውዓሉን ድሕሪ ስቕለቱን ትንሳኤን ግና እዚ ነገር እዚ ተረዲእዎም ንኣብነት ነዚ ቤተ መቅደስ እዚ ኣፍርስዎ ድሕሪ 3 መዓልቲ ከዓ ኣነ ከተንስአ ክብሎም ከሎ ኣይፈለጥዎን ነይሮም ምስ ተንስአዮም ፈሊጦም ብዛዕባ ስጉኡ ይብሎም ከም ዝነበረ ዳሕራ እዮም ኣስተውዒሎም መዓስ እቲ ክርስቶስ ተንሲኡ ንዖም ናይ መንፈስ ቅዱስ ጸጋ ምስ ለበሱ እቲ ምስጢራት ክግለጸሎም ጀሚሩ ማለት እዩ እዚኣን ካልእ ኣትጓል ጽዮን ኣይትፍሪ እንሆ ንጉስኪ ኣብ ጻዕባ ኣድግተጋ ኣይትፍሪ ዝብላ ዘሎ ኸኣኒ እዚ ንጉስ እዚ ዝመጽእ ዘሎ ንሰላም ንድሕነት ንዘለኣለማውነት እምበር ከምቶም ቀዳሞት ዝነበሩ ገዛእቲ ብተኸታታሊ እናመፁ ዝኣስርዎም ዝቐትልዎም ዝጭፍጭፍዎም ዝነበሩ ከም ንኣብነት ከምቶም ሮማውያን ገዛእቲ ዘይኮነ እዚ ምዃኑ ዘመልክት ድማኒ ኣብ ክንዲ ብፈረስን ብኻልእን ዝመፅእ ብኣድጊ ብትሕትና እዩ መፂዎም እዚ ንጉስ ሰላም እዩ እዚ ሓጢኣትኩም ዘርሕቕ ንጉስ እዩ ምልክት እዩ ማለት እዩ ዝበሃል ዘሎ ቀደም ግን ኢየሩሳሌም ብወረርትን بجزاءتن تعمصن تጭነقن ስለ ዝነበረት እዩ ኣይትፍርሒ ኣትጓል ጽዮን ኣይትፍርሒ ሎሚ ሕነ ዝፈድ ዘይኮነስኒ ሕነ ፈዲ ዝቀትለካ ዝኣስረካ ዘይኮነስኒ ካብ ማእሰርቲ ካብ ባርነት ሓራ ዘውፅእ ንጉስ እዩ ዝመፀክ ዘሎ ክብልዎም ከሎ ኢና ንርኢ ማለት እዩ እዚ ብትንቢት እውን ብትንቢት ኢሳያስ ዝተነግሮም ብትንቢት ኤርምያስ ምዕራፍ 9 ፍቅሪ 9 ዝተነግሮም ትንቢት እዩ
شعو أتم فريساويان انتايلهم منهم قد قبروا يدخلون يهم إلهم كل سب لومي علم بملتها تقبلاته ويتانا علم بملتها قد حني مزيد له بزح علم قبل كله بتحدوغن أتي نكريستوس نعمله زي تقبلوا مالتي أبزقن كلهم توم أكوبات مالتهم يمزون زلوا علم بملو تقبلوه هو نكريستوس كله تقبلوه تخم خد حين زلوا كله ناوخ مسألة زلوا حج جزي أيتو سودو تقلات إفكم قتلوه أنا أتو تفاسيكا أخي الله معاسيهم حجي زمخرز زاربو زلوزي أب هوساينا سنبت مالتي سلازي كمزي مخانو أبزي بعالزي توم إسرائيلاويان تراي زي يكونوا زنبرو زبعلوسي أبزي بع من نيرهم غريخاويان ويلما سرقاويان يبلوفتي مصحف قدس صحيح زلو سرقاويان نقويتا خبيرهم مو أبزي حدا فليز بلا نقر كن مهار زلنا خويني يسمعني اقرب من قدين قرب كان استفهل الله من تسلز دولخيه كابتم بتبعال كسجدو زديبوها حيالو صراويان نبورو يبل نساتهم نافليبوس بعال بيت سايدا ناي غليلا مصيوم ويتاي يسوس كنذريو ندلونا إلهم لمنو يوازيا تبعال كبعلو خم حزبهم كم كلهم اسرائيلاويان ምናልባት መስዋዕቲ አይገበሩን ሆኑ እንበር ይብሉ ተማቦታት መስዋዕቲ አይገበሩን በጊዓይ ከምቲ ፓስ ኦቨር ዝገብርዎቶም እስራኤላውያን አይገበሩን ንዕማይ መልከቶም ስለዝኾነ ግን ከብዕሉ ኢሎም የመጽዮም ይርኡ ኣለው ብዙሕ ካልእ ዝርአ ነገር ኣደናቕ ነገራት ኣሎ ብዓብይ ድማ እቲ ናይ ኣልዓዛር ካብ ምዉታት ምትንስኡ ሓደ ውዑይ ኩነታት ኣብቲ ከባቢ እዩ ዘሎ ዓለም ብዓለም እያ ትዛረብ ዘላ ብኡ ኣብቲ ንክርስቶስ ክኽብሩን كسعبون كاب زقددهم ويز زحجزهم نبوزحات حجي أبتجزيتنا يا الأزار كموتات متنساي نتتأمرات كري لم يمطموني بو بكريستوس يأمنوا نبوري يزبلنا بجكاتهم لبهم زتررو فريساويان صحافتن إذا سرعويان زيهم جن إذا جريخاويان جن كل زنجر شرح مرحزي ولا حنتي أي عدد أمن نزغلوا قاليهم نفليبوس مزيهم فيليبوس مسيوم نيسوس كنريو ندللنا يلم لمينهم فيليبوس كان اندرياس نغيرو اندرياسن فيليبوس عندما كيدم نيسوس نغرو يهم فيليبوس حجي مس اندرياس تماخيرو كم زبلوا له زم احزاب زوم زي امنو مالتي انتاي نغبر ناتو سينيور وي كاو قدميو زتطوعو وي نسو زعبي خم زنبر يفتمع عرق يبلو زم ابوتات اندرياس اماخيرو تا درجو اندرياس اماخيرو اندرياس كا تتحيزون بحنساب ناب كريستوس كيدوم مالتي سنسلتهم حاليهم نكريستوس كا نغيرمو بمن قد احزاب ايتخيدي بلوم يرموت حجي قرب ابزنتاي طرطيرهم تمابوتات ازوم غيريخاويان مس فيليبوس يفالوطو نيرم كون لووم قال لها بتمرت كريستوس ون سميعهم اللو حجي ناب تبعالك مصخلو جينا ناب كريستنا وي ناب كريستوس نخسعبوه تخؤلون يريو بوتنشال نيرومي يبلو مالتي حجبزي انت اذا فتصم زلو انتلنا نكريستوس كنريو دلينا كبلو خلو ام معراف 10 5 تمهارنايو يتحقنيا دنبه اباغي عاني يخبلن كله كابز دنبزي وصا زخون اباغيعون اللوان نعنون نابز 5 يزبل كريستوس نتوم إسرائيلاويان أفتى دم بزلوا ناتو درلوا يتوم أحزاب توم جنتايلس زبالو دما ناب كريستوس كما تخلوا إنا نري شعو يسوس انتايلو مريسو بلوم ودسب كخبر جزيئو بزي حياة ودسب كخبر بزي جزيئو بزي حياة كساب لومي زفتصم زنبر انتريخمو كام أخلهم كوت خلوا جزيئ بزحن زخبر الله جزيئ جن حجي بزي حياة بلالو بخما يخبر حجي كريستوس كم حري مسواتي قالتا غزيه صبو حل يخلو دحانا مثلني كم حري مسواتي ناب املاح جنشل فاسيكا خوينو خقرب تحاريو مالتي بقوع مسواتي تحاريو مسوات خوينو خقرب نزي كبريو مو ندحنات كل عالم تخون زي تخبري
ኢየሱስ ድማ መሊሱ በሎም ወዲ ሰብ ክኸብር ግዜኡ በፂሓ እያ ፍረስርናይ ናብ ምድሪ እንተዘይወደቐት ዘይሞተትን በይና እያ ትነብር እንተሞተት ግና ብዙሕ ፍረ ከም እትፈሪ ብሓቂ ብሓቂ ብለኩም ኣለኹ ንህወቱ ዝፈትዋ ከጥፍኣ እዩ እቲ ንህወቱ ኣብዚ ዓለም እዚኣ ዝፀልኣ ግና ንዘለኣለም ህይወት ክሕልዋ እዩ ዘገልግለን እንተሎ ንዓይ ሰዓበኒ እቲ ዘገልግለን ድማ ኣብቲ ኣነ ዘለኹ ኣብኡ ክኸውን እዩ ዘገልግለን እንተሎ ንዕውን ኣቦይ ከኽብሮ እዩ ክብሪ ንኣምላኽ ይኹን ፅብቕቲ ሕጂ ሪኢኹም ክብሪ ናይ ክርስቶስ እንታይ እዩ ሕጂ እቲ ክብሪ ዝበሃል ዘሎ መስዋእቲ ኮይኑ በጃ ኩሉ ዓለም ክቐርብ ምዃኑ እዩ ዝነገረና ዘሎ እቲ ብፍረ ስርናይ ዝግምቶ ዘሎ ድማኒ እዚ ሓንቲ ፍረ ስርናይ ክዝረአ ከሎ ይብስብስ እዩ እታ ቀንዲ ትብስብስ ካልእ ሓዳሽ ትበቁል እሞ ብዙሕ ስርናይ ከዓ ትፈሪ ማለት እዩ እንድሕር ዘይተዘሪኣ ግን ኣይትመውትን እያ በይና እያ ትነብር ስለዚ ኣነ እንተሞይተ በጃ ብዙሓት እንተሞይተ ብዙሓት ህያዋን ክኾኑ እዮም እዩ ዝነገሮም ዘሎ ማለት እዩ ንሃዋርያት ሕጂ ኣነ ክመውት እየ እዛ ስርናይ እዚኣ መስዋዕቲ ትኸውን ብዙሓት ከዓኒ ብዙሕ ፍረ ከዓ ትፈሪ ኣብዚ ፅርኣውያን ምምፅኦም መጋረጃ ቤተ መቅደስ ኣመንትን ዘይኣመንትን ፈልዩ ዝነበረ ክፈርስ ከሎ ክምስክሩ እዮም ክርስቶስ ምስ ተሰቕለ መጋረጃ ቤተ መቅደስ ኣብ ክልተ ተተርተረ እዩ ዝብለና መጋረጃ ቤተ መቅደስ ኣብ ክልተ ተተርተረ እዚ ከዓኒ ዝኣመንትን ኣህዛብን እስራኤላውያንን ተባሂሎም ዝፈላለዩ ዝነበሩ መጋረጃ ቤተ መቅደስ ተፈልዩ ተን ካብ ካልእ ደንበ ዝነበራ ካብ ደንበ ወፃእ ዝነበራ ባጊዕ ናብ ደንበ ክርስቶስ ክመፃ ከለዋ ማለት እዩ ጎይታ ኣብ ልደቱ ሰብ ጥበብ ኣብ ስቕለቱ ድማ ፅርኣውያን ወይ ግሪኻውያን መፂኦም ኣኽቢሮሞ ኣምሊኾሞ ፅርኢ ማለት እቶም ዝረኣላ እቶም ግሪኻውያን ኣብቲ በዓል ከም ዝተሳተፉ ዘርኢ ኣብቲ ናይ ሆሳዕና ስኢሎም ከም ቱሪስት ዘይኮነስኒ ከም ዘምለኹ ከም ዘኽበሩ ዘርእየና እቲ ሆሳዕና ዝብል ቃል ናይ ግሪኽ ምዃኑ ሆሳዕና ዝብል ቃል የውስኡ ከም ዝነበሩ እሞኒ እዚ ከዓ ናቶም ቃል ምዃኑ ኣድሕነና ማለት እዩ ካብ ፈለማ ንክልውወጡ ተኽእሎ ነይርዎም ይብል በዓል ኣይሁድ መፂኦም ንኢየሱስ ክንሪኦ ዝብል እዚኣ እታ ክንሪኣ ዘላትና ነጥቢ ዝብላ እየን እቲ ኩሉ ዝግበር ናይ በዓል ኣገባብ ከይዓገቶም ወይ ከይወሓጦም ነቲ ቀንዲ ኣገዳሲ ናይቲ በዓል ዝኾነ ንክርስቶስ ክንሪኦ ኣለና ኢሎም ውሳኖም እዩ ንዕኡ በታ ሓደ ፈሪሳውያንን ፀሓፍትን ክቐትልዎ እዮም ዝደልይዎ ዘለዉ እዚኣቶም ግን ህይወት ክረኽቡ ኢሎም እዮም ዝደልይዎ ዘለዉ እቲ ካልእ ጭራሕ ምራሕ ፈፂሙ ኣይዓገቶምን ኣይመሰጦምን ኣጋይሽ እዮም እምበኣር ክምሰጡ ክወሓጡ እዩ ዝግብኦም በቲ ክብሪ ናይቲ በዓል ብዝሕሰብ ብዙሕ ነገር ተኣምራት ከም ዝተገብረ ከምቲ ናይ ኣልኣዛር ዓንትዎ ዝበልክዎ ክወሓጡ ክምሰጡ እዩ ዝግብኦም ነይሩ ግን ነዚ ኩሉ ዝገብር ዘሎ እቲ ቀንዲ መን ምዃኑ ንኢየሱስ ክንሪኦ ደሊና እዩ ካብቲ ኩሉ ዘደንቕ ነገራትን ተኣምራትን ኣይተዓገቱን ስለዚ ንሕና ካብዚ እንታይ ኢና ንምምሃር እንተኢልና መንፈሳዊ በዓላት ከነብዕል ከለና ኣነ ብዙሕ ግዜ ኩሉ ግዜ እየ ደሰክፈኒ ኣብ ምንታይ ነድህብ መስለኩም ኣብቲ መብልዕን መስተን ኣብቲ መብልዕን መስተን ሶምን ቅድሚ 2 ሶምን ጀሚርና እንታይ ዳ ክንገብር ኢና ንትንሳኤና እንታይ ዳ ክንገብር ኢና ንልደትና እንታይ ክንግደን ኢና ንልደትና መብልዕ ምድላው ኣሎ እቲ ድሮ በዓል ድኽም ውዒልካ ድኽም ተሓድር ብዙሕ ነገር ንጭነቕ ኣብዚ ተዋሒጥና ከዓኒ ነቲ ክንረኽቦ ዝግባኣና ክርስቶስ በቲ ዝግባእ መንገዲ ኣይንረኽቦን ደኺማ ዝወዓለት ኣደ ደኺማ ዝወዓለት ሓብቲ ኣብ ቤተክርስትያን ተመፅያ እንታይ ክትከውን እያ ሽዑ ክትድቅስ እያ ናብ ቤተክርስትያን ናብ ቅዱስ ቁርባን ናብ ገለን ምድላዋት ዝበሃል ዳርጋ የለን ኣጋሽ ክመፁን እዮም ልደት ኣጋሽ ክመፁን እዮም ትንሳኤ ተባሂሉ ኣብ ዓብይ ድኻማ ሃልኪ ኢና ንውዕል እዚኣ ከነስተውዕለላ ትግባኣና ዓባይ ነጥቢ ኮይና ይረኽባ ኣብዚኣ ማለት እዩ እዚኣቶም እቲ ኩሉ ዝግበር ዝነበረ ክሪእዎ ዝግብኦም ከም ቱሪስት መጠን በዚ ከይተታለሉ ንክርስቶስ ነቲ ቀንዲ ነገር ኣርእየና ኩሉ ገዲፍና ቤተክርስትያን ድማኒ ኩሉ ገዲፍና ክብል ከለኹ እቲ ኩሉ እንዳገበሩ ከም ሰቦም እዮም እዚኦም
نتخرج يركب زلو خير خبك أقول زي موسى بيت خريستيان آتي خادمة قدوس قربان كي وسيرك زي موسى زي علومي نكرسوس هاري الناس ساعة قال بوزح مغنياتات كجبر كاليو نكرسوس هاري الناجن كتدلينا نكرسوس نرخبه لنا بينا نرخبه أفتهم أدو سجايت بلع دمي ستي أنا مسؤول نسود ما مساي حجس نفسي وهي الله انتاي مخبلي أبو أبزا ساعات زيا عادشنا نجن من تنابزيا ساعات زيا مساخو وفقادي نابزيا مسيا زلخو أبو نسم كاخبرو شعو خاب سماي أنا أخبيرو يلغو كم بحدشون كخبرو زبل دمسي مسأ سمايات نقويتا خم زخبروه أنا أخبيرو يلغو زبل شعو كريستوس انتاي لو زي دمس زي من تخاتكم يزمت أمبر من تخاتكم يزمت أمبر من تايسي أيقونن مهنياتو فلطو يتدمس ناسوي كتي كريستوس نبورو خبرخ أنا حجزو يكون سني كهب قدم عالم أخبير كاني إخاز بلو أبو انجل دحراك نرينا معرف عصة شوعات له بأملاخنتو كهب قدم عالم كبوري زل عالم أو خبوري مهنياتو نتدمس سمعو زي منتي كريمو سمع مو كآمنو زتقبره دمسي مخانو مستوعال مستعانو من تاخاتكم يتقبر زلو نقدي يبلو قاليهم كا أملاخ بعد أتزاربو بلو بيهم قاليو خالي مخنيات كمخنون كله حاسوت كحسن كله قالي قن أملاخ بعد أتزاربو وتاب بوي أخبر النزبلو أخبرو خلو تدمستي نصفل طيو بتوم أبزري إذن برد ما سمعهم أنت خامنو نزت قبرة أمرات قاليهم جينا لبو ما سريرهم نقود أيو خبلو خلو نسمع مالتي بار فرد زع على مزيئة حج بصحي جزاء إذا على مزيئة حج نوصع خضر بأيو دي جزاء إذا على مزيئة تديابلوس كسعارن كله بما كريستوس نموت بموتو ذو سعاره قويتاس لزخونه نديابلوس بموتو ذو سعاره قويتاس لزخونه جزاء إذا على مزيئة حجي نوصع خضر بأيو كسعاري أنا كم مدر العلم سبالكو نغلو نبايك سحبه إيه كم مدر العلم سبالكو مالت أمسك المستسقلة كله نابقويتا بز مسوعة زي كله نابقو خمسيو بخميز بلا موتا كم زموت كمل كتلو ميلو زي زبالة نحواريات زي نقر كنقرهم كله مالتي سلازي إتوم هزبي نحناس كريستوس نزل العالم كم زنبر دعا كاب حقسة معنا نسخاقنا كميل كأخا ود السب لعل كبل يقبو ايو اتبل زلها اتو ود السب اتخي انتاوا ايو لهم ملسلو شعو يسوس قنا نقروب معالتي برهان اما اخلكم قالو المات كيركبكم برهان كلكم تملالسو اتبس المات زملالس نابز خودا يفلطنيو دك برهان من تخد كونس برهان كلكم ببرهان امنو بلوم يسوس زي تزاريبو خباتاتهم كده تحاب اخا برهان كريستوسيو بو امنو سلمات كيركبكم نابزل عالم هيوت من تختمصو زي ببرهان تملالسو بكريستوس تملالسو يبل بزح غزي سلازرعنا نز قرب حجي ايد هاب كلن مالتي نزي نبي عبيت كبري وي غويتا خمزر اي مالتي نبي إساياس إذا خن زي أكلت أمراتك أبقدمي يوم الناجبر خلو النبي إسحاق قويتاي نمسكرنا خمن آمنو قلت مجزي أبي هرسي نمن تجاهده زبالة قال من تخفصن بقوة آمنون لما إسحاق كم بحدش بعينتم كيروي بلبومون كيستوعلوس كيسم كيملصون أنا خا كيم حرمنسي عينتم أعرو لبومون أترره أعرو لبومون أترره إلى أمو سلازي مؤمن سأنو إساياس كبرت رئيو بزعبو مستزاربه زبله حجي اتي لبو معوره عينتو معوره لبو مناتره زبلو زلو حجي بفقادهم دالو منبر
ምርጫኦም ዳሉ እምበር ጎይታ ብሓይሊ ይኮነን ከም ዝብሎ ዘሎ እዚ ጌጋ ኸይነት እንትኖ እዛ 39 ዘላ ንዕንቶም ከይርዩ ብልቦም ከዓ ከይንስሑን ከይምለሱን ሲ ከይኣምኑን ሲ ዓይንቶም ዓረ ልቦም ከዓ ስለለ ዝበሎ ብምርጫኦም ስለ ዝኾነ እዩ ልክዕ ካብቲ ናይ ፈርዖን ልቢ ፈርዖን ኣስረደ ዝበሎ ምርጭ እዩ እምበር ብግድየታ ኣይኮነን ምስናይ ዝግና ብዙሓት መኳንንቲ ድማ ብክርስቶስ ከም ዝኣመኑ እዚ ነገር እዚ ነቶም ጸሓፍትን ፈሪሳውያን ዳ ልቦም ኣስሪሮም እምበር ነዚ ነገር እዚ ምስ ረኣዩ እዚ ተኣምራታት እዚ ምስ ረኣዩ ብዙሓት ከዓ ናብ እምነት ከም ዝመፁ የሪአና ኣብዚ ግዜ እዚ እሳቶም ክብሪ ከም ዝሃብዎ ንርኢ ኣብዚ ብዙሕ ግዜ ብዝሓለፈታት ርኢናዮ ስለ ዝነበርና ቁሩብ ክንዛረበሉ ዝኾነና ነገር የለን እቲ ዝለኣኸና ኣቦ ደኣ እንታይ ከም ዝብልን ዝዛረብን ትእዛዝ ይብን እምበር ካብ ርእሰይ ኣይዛረብን እየ እታ ትእዛዝ ናይ ዘለኣለም ህይወት ምዃና እፈልጥ ኣለኹ ሕጂ ኣቦይ ዝለኣኸኒ ኢሉ ማዕረ እግዚኣብሔር ኣቦስ ዘለዎ ስልጣን እግዚኣብሔር ወልድስኒ ነቲ ዘሎ ሳሚት ንምግባር ንእግዚኣብሔር ኣቦ ብምኽባር ክነገረና እንከሎ ዝለኣኸኒ ገብር ካብ ፍቓደይ ኣይኮንኩን ፍቓድ እቲ ዝለኣኸና ኣቦ ብፍፅም ዝዛረብ ኣለኹ ኢሉ እዚ ኣብ ናይ ቃል ኪዳን እውን ከም ዝረኣናዮ ብዝሓለፈ ናትካ ከሎስኒ ንክብሪ ጎይታ እትገብሮ ነገር ኣብ ሰብኣይን ሰበይትን ከምዚ ዓይነት ሓድነት ከምዚ ዓይነት ምግዝዛዕ ክህሉ ከም ዘለዎ ምክብባርን ምፍቃርን ክህሉ ከም ዘለዎ እዚኣ እውን ተሪአና ኢላ እሞ ኣብዚኣ ወዲእና ኣለና ገለ ወሲደልኩም የመስለኒ ግዜ ሓደ 15 ደቂቃ ገለ ዝኾነ ኣለዋና ብቀሽ ገለ ትብሎ እንተለካ ንቅድም ብኣኻ ጀምር ሞ ሓር ናይ ጉባኤ ክንብላ ከም ወልፊ ናይ ኣበይ መርጌታ ከይንርስዕ ሕድሪ ከይነጥፍእ ደሓነ ቦሸን ደሓነ ነደም ተሕተት ኣለዎም ደሓን ሰላም ከመይ ምስኩም ቃል ህይወት اسمعنا بوتاتنا امين حرام كمل لهم صاي كما كان هاي እግዚአብሔር ይመስገን ክልተ ሕቶ ኣለዋኒ ምናልባት እቲ ኢየሱስ ክርስቶስ ተሰቂሉ ከሎ ትግድገቲ መጋረጃ ተሰንጠቀ ክብል ከሎሲ ብክልተ ነገር እውን ይሪኦ ነሪሞ ምናልባት ጋጊ ከይከውን እቲ ማእኸልና ዝነበረ ሓጥያት አንጥይጥዎ ወይ ከዓ ተጋሊሁ ወሲዱና ዓይነት ነገር እዩ ዝርዳእኒ ነይሩ ወይ ከዓ ኦፍ ኮርስ ከምቲ ሕጂ ዝረዳእኹምና እውን እቶም ኣህዛብን ህዝብን ሓደ ከም ዝገበሮን ይመስለኒ ቅድም ምናልባት ሲሕታ እያ ከይከውን እታ ካልአይቲ ድማ እቲ ዓብዪ ፀገምና ዘሎ ሕጂ ብእውነት ኣብቲ ባህልና እቲ መነባብሮና ብዙሕ ፀቕጠን ድዩ ዘለዎ ግን ብኸመይና ክንቅይሮ ኣጋር ነውስ ሕጂ ንኣብነት ማርታን ማርያምን ኮምፔር እንድሕር ገርናዮ ከም ማርያም ከማን ክትከውን እንተደሊኻ ዘይኽወኖ ነገራት ብዙሕ ነገር የጋጥመና ኣሎ ማለት እዩ ሕጂ ንኣብነት ኣውደ ዓመት ክኸውን ከሎ ቤተክርስትያን ምድላው ክኸውን ከሎ ኣዶኖ ናብ ኩሉ ዓዲ ከምኡ ድዩ ግን ከምቲ ንሕና ኤክስፒሪየንስ ክንገብሮ ዘለና ሲ ናይ ግድን ክንቆርብን ክትሰግድን እንዳደለና ከለና ግን ምድላው እውን ናይ ግዴታ ስለዝህልወካ ብዙሕ ነገር ከምቲ ሸለሌልካ ብቐሊሉ ምሕላፍ እንከሎ እቲ ምግቢ ኣደላልዋ ክነዳሉ ከለና ባዕሉ ከቢዱ እቲ ምግቢ ቀሊሉ ዝግበር ነገር ኣይኮነን ኤክስፔክቴሽን ኣሎ እዚታትሲ ሴት ዝኾነ ነገር እንተዝህሉ ነይሩ ኣብቲ ቤተክርስትያን ከመይ ምቐለለይ ነይሩ እንደገና ካልእ ተፅዕኖ እውን ኣለዎ እቲ ህዝቢ ብእውነት ብቐሊሉ ተረዲእዎ ክግበር ኣለዎ ፕራዮሪቲ ኣየና እዩ ኢልካ ክትመፅእ ንምምፃእ እውን ንሱ ባዕሉ ከቢድ ዝኾነ ነገር ኣለዎ ግን እቶም ዝመፃ ወይ እቶም ዝመፅእ ፈርማን ከምዚ ዓይነት ተፅዕኖ ኣሎ እሞ እዚታት ካባኻትኩም ክዕረ ዝኽእል ኣብቲ ቤተክርስትያን እንታይ ከመይ ጌርና ክንዳሎ ምግብታት ከመይ ክኸውን ኣለዎ ኣየናይ ክቀድም ዘለዎ ምክንያቱም ከምቲ ዝበልኩም ወሰድ ጥዕዋ ኢና ንውዕል ደኺምና ኢና ኦልሬዲ ኣብኡ ከይድካ ደቂቃሲ ዝመፀካ ሞ ስለዚ ኢስ ሪሊ ፕራክቲካል ዘይኮነ ባህሊ እዩ ዘለና ማለት እዩ
قال هو تسمع الله كله ثانك يو طبقتي يعني دارجا دوس خلا قبل يصبوا قال كتنتين كي عندي خي جن تا مقارجات بالله زي منغنا زخل كلنا دلو كابا منغنا منغنا املاخن خوين زخبولنا تلي حاتياتنا يحجي نابتي قدسان زاتو زنبر اب عامت حنت غزي كهن لتلقى كهنات كتعارقهم يلو متعارق طلو مسوات حيزو زاتو بدي لقى كهنات عامت حنت غزي ينيرو حجي جن كريستوسن امونغنا امونغ كريستوسن زنبر مغارجا كله تبتينو احنا كنرخبو خم نخل قليل كوين لنا له معناتي خالد دما حجي مسوات بعلو خوينو بتي كريستوس تليقى كهنات نسو مسواتي نسو سواي خاهن معناتي نسو دما مسوي بعلو حجي ابا تاع زبلكوا مالتي متخخاب مالتي مفللا يلن مالتي حجي امونغنا امونغ እግዚአብሔርን زخل كلكال يبلنا انتي طراي تدلينا نحنا دلونت نحنا ناي لبي نعو مقبال من السحه مقرب طراياتا تدلينا زلا مالتي ابتا ناي بعالات اكبابرا زبلكيا ግን ብዙሕ ትምህርቲ የድልየና እዩ ንሕና ድማ ሰሚዕና ንምግባር ምውሳን ድማ የድልየና ካብ ገዛ ኢኻ ክጅምሮ ዘለካ ሕጅስ ትንሳኤ ነታ ሰንበት ጥራይ ንክበሃል ሲ ቅድሚ ሰሙን ክልተ ሰሙን ኣትሒዝካ ስቤዛ ክትገብር ብወፃታት እንተሓሲብክ ይውን ገሊኡ ከምዚ ድሕራይ መዓልቲ ምብላዕን ምስታይን ዘየድልየካ ወይ ክትበልዕ እንሰትን ዘይነበርካ ብዙሕ ትሃልኽ እታ ሰንበት ትሕልፍ ምስ በለት ተራ መዓልቲ ኢኻ ትኸውን እንታይ ክኸውን ይግብኦ ነይሩ እዛ መዓልቲ እዚኣ ዝዓበየ ክዓዝዝ ዝግብኦ ዝነበረ እቲ መንፈሳዊ ትሕዝቶ እዩ ንምሃር ኢና ግን ኣብ ምንታይ ኣድህቦና ኮይኑ ኣብቲ ባህላዊ ኣከባብርኡ ጥራይ ኮይኑ እቲ ኣድህቦና ወትምህርቲ እውን ቁርብ ጎድለና ግን ተማሂርና ካብ ግብሪ ነውዕሎ እንተሊና ኣይብልኒ ምክንያቱ ከይብላኒ ከይብሉኒ ዝበሃል ድማ መልሽ ይቀትለና ኩልና ኢና ክንፅዕረሉ ዘለና ብቤተ ክህነት ይኹን ብምእመናን ይኹን ሲምፕል ጌርካ ቤተክርስትያንካ ፅቡቅ ሓዲርካ መክፈልቲ ከምታ ኩሉ ግዜ ንበልዓ ሻህን ባንን ወይ ሕምባሻን ጌርካ ኣኽፊልካ ከይድካ ገዛኻ ይዕሪፍካ ተሲኢኻ ቡንካ ተሰተኻ ተሎ ከም ቀደምካ ንእሽተይ መግቢ ግብር ኣቢልካ ክትበልዕ በዓላ ይገብሮ እንድዩ እዚ ዓበይ እምበር ምኾነ ምስ ሓይልኻ ምስ ኣቃልቦኻ ኮይንካ ግን ተሳቲፍካ ቆሪብካ እንተትኸይድ እቲ ዝዓበየ ትንሳኤ ማለት ንሱ እዩ ኣብ ምድራዊ ነገር መብልዕን መስተን ክዳንን ጥራይ እንተድሂብና ግን እዚ ፈፂመ ህይወት ኣይትኾነና ከመይ ገርና ኢና ክንኣልዮ ንዝብል ግን ትምህርቲ ኦፍኮርስ ኣሎ ትምህርቲ ተማሂርና ናብ ግብሪ ምውዓል ድማ ናህና ተራ ክኸውን ኣለዎ ከይብሉን ዝበሃል ካብ ነብሲ ወፍቅፍና ክንጅምሮ ክንክእል ኣለና እምበር ስዋ ኣሎ እንጌራ ኣሎ ፀብሒ ኣሎ ኣዴታት ኣሕዋት ተሃልኩ ኣሃልኩ ኮኒ ብጣዕሚ እዩ ዝገርመካ ኣዝዩ ዘሰክፈካ እሞ ኣብዚ ዘለናዮ ናይ ስደት ዓለም ከይተረፈ ድማ ክንዲ ዝገድፈና ዝገደደ እንዳኾነ ይመፅእ ምክንያቱ መሳለጥያታት ከምቲ ናይ ዓዲ እውን ኣይርከብ ንኸውን ኣብዚ ኣሸጋሪ ዝኾነ ነገራት ናይ ምድላዋት ክትገብራ ድማ መልሽ ዝኸፍአኸውን ኣሎ እሞ ሓቂ ኸይኺ ትምህርትን ንሕና እውን ተረዲእና ወሰንቲ ኮይንና ብምግባርን ገለ ክንገብር ክንክእል የድልየና እዩ እዚ ንምሃሮ ዘለና ሓደ ድማኒ እቲ ትርጉሙ እንታ ክገብር ኣለኒ ኣብ መዓልቲ ትንሳኤ ብመጠኑ ምድላዋት ገይረ ሕራይ ድሓን ግበር ወረ ንእሽተይ እንጀራ ማይስ ግበር ንእሽተይ ስጋ ግዛ ኣቢልካ ሓንቲ ፀብሒ ስራሕ ሓንቲ ፀብሒ ስርሒ እዚ ካልእ ስዋን ገለን ጌርካ ትደኽመሉ ግን ወላ ሓንቲ ትርጉም የብሉን ግን ሎሚ ተነሲሐ ክቆርብ ኣለኒ ትንሳኤ ምስ ክርስቶስ ክውዕል ኣለኒ ዝያዳ ከምቶም ምፅራውያን ዝበሉ ንክርስቶስ ኣርእየና ኮይኑ ክንሪኦ ንደሊ ኣለና እዛ ሕቶ እዚኣ ኣብ ነብሲ ወከፍና ክትሉ ኣለዋ ኣነ ንክርስቶስ ክረኽቦ ደሊ እየ በዛ ሎሚ ለይቲ እዚኣ ምስኡ ክትስእየ ኣብታ ደንቢኡ ከምቶም ሰብ ጥበብ መፅኦም ዝሰገድሉ ከምኣ ገይረ ክሰግደሉ እየ በዚ መንፈስ ዝክንከይድ ክንክእል ኣለና ኣነ ቦና ምስኣ ትኸይድ ኣላትኒ ሂወቴ
እዚኣ ሓረጋ ሓፍትና ዘምፃታ ብጣዕሚ ተድልየና ትምህርቲ እንድያ ሕጂ ኣብ ብነፍሰይ ክሪኦ ከለኹ ካብዛ በዓልና ህና እዚ ወዜማ ዝበሃል ኣይፈልጦን እየ ነይረ ግን ብከተሪን ስለ ዝገበርና ኮፍ ኢልና ሰሚዕና ኣወዝ ሪሊ እቲ ኩሉ ክርድኦ ወዜማ እንታይ እየ ዝብል ነይረ ኣትሊስት ንዓ እኳ ፈሊጠ ተመስገን መድሃንያለም ሕጂ እዛ ሓረጋ ሓፍተይ ዘምፃታ ኣብ ዝክስታካ ኣሎ ፃማ ክኾነኒ ነቲ ምግቢ ምስራሕሲ ከም ፃማ ዝውሰድካ ኣሎ እሳ ከዓ ቁርተይ ከተብርሁልና ሓንቲ ንሳ እታ ካልአይቲ ከዓኒ እቲ እንተኣሽሙ ሕጂ ንምሳሌ ብናይ ምግቢ ጥራይ ዘይኮነ እውን ኣብ ቤተክርስትያን ብደግ ብውሽጢ ሎ ዝስራሕ መዓት እሱ እውን ክትሰርሕ ከለካሲ እቲ ወንጌልን እቲ ኣገልግሎትን ሲ ማዕረ ደይኮነን ክኸይድ ዘለዎ እዚአን ግለፁ ለይ ኣቦና ፅቡቕቲ ህይወት ሕጂ እታ ፃማ ኮነና ትበሃል ሕጂ ንኣብነት ሰሪሕካ እንጀራ ማይ ጌርካ ንድኻ ዝመፅእ ኣብ ዓድና ኣሎ ንግደታት ዝግበርካ ንግደት ክበሃል ከሎ ሕጂ ነቲ ቤተሰብ ዘይብሉ ዋላ ንኩሉ እውን ኣብ ቤተክርስትያን ዝመፀ ወሲድካ ኣብ ገዛካ ትቕበሎ እንጀራ ማይ ተስትዮ ልክዕ ንዑ ጥራይ ተስተናግድ ኣሎ ሕጂ ፃማ ኮነካ እዚ ድማ ነቶም ጠዋሪ ዘይብሎም ክትረድእ እንከለካ እዩ ኣብዛ ዓዲ ተሪእና ግን ሕጂ ትንሳኤ ንገብሮ ከምኡ ንህቦ ሰብ ኣለና ዋላ ሓደ የብልና እዚ ኬተሪንግ ምግባር ሕጂ ናይ ብሓቂ ፅቡቅ ውሳኔ እዩ እዚ ኣብ ዝተገብረ በዓልና ንኩሉ ግዜ ክንለምዶ ተስፋ ገብር ምክንያቱ ተን ዝደኸማ ኣዴታት ኣብቲ ቀንዲ ክሰምዖን ክሳተፍኦን ዝግብኦን ኣገልግሎት ኣይሳተፋን እየን ነይረን ሕጂ ግን ናብ ምስታፍ ክንመፅን ከዓ ክንክእል ኣለና እቲ ኣገልግሎት ንገብሮ ካልእ ኸ ድሕሪ ክግበር ዝኽእል ኣገልግሎት ድሕሪ እቲ ኣብ ማእዲ ክርስቶስ ምስታፍና ኣብቲ ቅዳሴ ምስታፍና ኣብታ ግዜ ቅዳሴ ብፍላይ ስኒ ነታ ሓንቲ ሰዓት ክልተ ሰዓት ትኸውን ደው ክንብል ንክእል ኣለና እንታይ ደለና ኣብቲ ቤተክርስትያን ሕጂ እቲ ከም ዝብሎ ዘለኹ እቲ ሃልኪ ናይ እንጀራ ማይ እንድሕር ኣቋሪፅናዮ ሻህን ቡንን ሕምባሻን እያ ትኸውን ዘላ ኮርስ ሓደ ክልተ ነቲ ኩነታት ናይ ቆልዑ ናይ ገለ ላዕልን ታሕትን ዝብሉ ክህልውና እዮም ዝርዩ ማለት እዩ መብዛሕትና ግን ኣብቲ ቅዳሴን ኣብቲ ጸሎትን ከነስተብል ዝግባአና ዝነበርና ሰባት ኢና ከምኡ ዝግባአና ኩሉ ካል ምንቅስቃስ ደው ክብል ዝግብኦ ኣብታ ቅዳሴት እያ ኣይኮነን ንሕና ጥራይ ዘይኮነ ስኒ እቲ ሓንቲ ቤተክርስትያን ንብላ ኣብቲ ግዜ ትኮነ ብሕብረት መንፈስ ቅዱስ ሓንቲ ዝኾነት ብሰዓት እዚኣ ሰማያውያንን ምድራውያንን ብሓንሳብ ንኣምላኽ ዘምልኹላ ሰዓት እያ ሕጂ ካብዚ ተፈሊና ኣብ ካልእ ሃልኪ እንተወዓልና ብዙሕ ውፅኢት የብሉን እቲ ዓስቢ ዝብሎ ዘለኹ ሰዓት ክንገብረሉ ዓንቶ ኮበይ ቀሺ ፅቡቅ ገይሩ ገሊፅዋ ነይሩ ናይ ማርታን ናይ ማርያምን ኣገልግሎት ኣይኮነን ዝፅላእ ዘሎ መዓስ እንታይ ትገብር ከመይ ጌርካ ትገብሮ ድማኒ ብምስትውዓል ክንገብር ክንክእል ኣለና ዝብል ኣለና ብቀሺ ተለቁ ተይወስኸላ እዚኣ دخانا باشد بوجر كا أبريخايا خاجن ككاب جزانا جميرنا حمام كلنا يزي حمام حدا خلتي كونن حمام كلنا يزلو حج من بلش كاتسب حتى هم تخلوا ويدما جلسبكم اللي صار ما خسمع خلا خاسي وا صيمنا وركسي أصبي أخبر العلدي كمزي أبي نركان تات خندز ورح تفي خان نركالكا كمزي كستاي اتتصايم كاسي سلمنتا اتصايمه انتاي كركبيلكا كندنا بسماي زطمتا الناس كمزي أبي نركا سغا حوي كوينتي كونتاتنا ناي بحقي كلنا كنقيرالو زغبانا ايو زناي لزبن زمصخيا حفتنا او دعمتنا ناي بحقي كاب كساي سلازمصه كلخن ناي سغا عرفت نيرو زياده دما بمنفس دما تخل سب ربيحمو كن لمدو زغبانا يتبب غزانا زغبر دما عقن كنغبرلو ناي بحقي هيوت غز الله سومن سمعاسي انت دايلناسي كابوساينا كسابتن سازل حماماتيا جن شعو نتعرب سقلتنا تدافئنا نمصنبري ككاب سرحنا مسوصانا نابئنا نفاس غاز خون حدا نجر كجبر قلخ جبر جن
فاسقا كوسقيلا يكونت المسيا فازقا هنسا مقرات خوي الناسي تحمامات او انت هنقبر كنكلال لنا كنودق كنسجد كنستنتن يو زلنا مو مچم كلنا نصلي له كاب نفسنا نابغ غزانا زلو حماميو زي كيد حمام كن يلن كنقدفون دحدلينا قريصنا خندربيان دحدلينا سي كنقدفو بعقن كنقبرون نخل إنامات مقبار يكون نصلى زلو تايدا غزيان معسن بخمي عقنا دما كنقبر እግዚአብሔር ይحግዘና ነትናይ በዓል ምስጢር ተራእይና ወይ ክብር ተራእይና ከነውዕሎ እግዚአብሔር ንኹልና ይحግዘና thank you አሜን ቃለ ሕይወት ይስማና ቃለ ሕይወት ይስማና ሪታ ወይ معدا قالت يمدلنا بنزلنا بمرقيتا معدا تلكم ون وصبو امنتا ابقار 4 تاي حيش نزبارق لكم دلنا دحانينا دحانيهم بقاش تسفون من مرقيتا لا بيخيدهم we miss them مرقيتا قشم አለው ንግደት okay صبوا لكم تزبارقن صبون صبون مهار لنا واحد ቃለ ሕይወት ይስማዓልና كم تبغى بقاش تسفون thank you ما تقالل قبر عبيلكم صلت عصولنا بعدنا بحر نحر حتى ودي الله ويريتو بقشينا ما تقالل قبر عبيلك عز راي thank you بوشه قال هيوت يسمع لنا زمنا قلقلت كايبار كلكم دما ساتفو زمسهم حواتن حاتن بحتو بمبرهي حبيركمنا زمسهم دما እግዚአብሔር زمن አገልግሎትኩም ይባርክ አንተቦ አቦና ቦእሸስፎም ስስዕቲ ንግሓዚ ኣብ ክንዲ ምሕዋይሲ ለምጽ ከም ዘምጻትሉ ምስናይ ሃዋሪ ምስናይ ይሁዳ አተሓሒዙ ነጊርና ነሩ ገሓዚ መን እዩ እንተዳኢልና ናይቲ ዕፅፍናይ ኤልያስ መንፈስ ኣምላኽ ዝነበሮ ነቢይ ኤልሳ ረድእ ወይ ድማ ተማሃራይ ናቱ ኣገልጋሊ ዝነበረ እዩ ኤልሳ መን እዩ እንተዳኢልና ብሂወት ከሎን ብሞቱን ብዓፅሙን ክልተ ግዜ ምውት ዘተንስአ እዩ ኣብ ካልኣይ ነገስቲ ምዕራፍ 4 ተዳእሪና ነቲ ወዴታ ሽነማዊት ከም ዘተንስኦ ኣብ ካልኣይ ነገስቲ ምዕራፍ 13 ድማ መይቱ ተቐቢሩ በቲ ከባቢ ሬሳ ተሰኪሞም ንመቃብር ክኸዱ ከለዉ ድብያ ሓደጋ ዝወድቁ ሰባት ኣብኡ ፀላእቲ ምፀንሕዎም ነቲ ሬሳ ኣብቲ መቃብር ናይ ኤልሳዕ ደርብዮም ምስከዱ ዓፅሚ ኤልያስ ዝመሽበሸ ማለት እዩ ተንክዩ እቲ ሞት ከም ዝተንስአ ናብ ምንታይ ክመፅእ ደሊአ ሕጂ እቲ ንእማን ምስ ፈወሶ ንእማን ብዙሕ ህያባት እዩ ሕጅሉ መፅዩ ሓንቲ ህያብ ግን ካብኡ ኣይወሰደን እቲ ገሓዚ እዚ ኩሉ ሓይሊ ኣምላኽ ዝነበሮ ነቢይ ናቱ ተሓጋጋዚ ኮይኑ እናነበረ ከሎ ግን ደድሕሪ ንእማን ከይዱ ሕጂ ኣጋይሽ መፅኦም ንሲ ካብቲ ክትህበኒ ሓሲብካ ዝነበርካ ሃበኒ ኢልካ ጎይታ ኢልዎ ዕፅፊ ገርካ እምበር ውሰድ ኢሉ ድማ ሂብዎ ሕጂ ንኤልሳዕ መን ይነጊርዎ መንፈስ እግዚኣብሔር ይነጊርዎ ኣበይ ነርካ ኢልዎ ዋላ ሓንቲ ጎይታይ ኣይከድኩን እንታይ ደኣ እሞ ካብቲ ፈረስ ካብቲ ሰረገላ ወሪዱ ክቕበለካ ከሎ ዶ ኣይረኣኽዎን እምበኣር ከምኡ ስለ ዝገበርካ እቲ ናይ ንእማን ለምፂ እንታይ ይኹን ኢልዎ ንዓኻ ይኹን ኢልዎ ብስስዕትሲ እንታይ ይምፂ እዩ ሕማም ተቐቢሉ ገንዘብ ጥራሕ ኣይኮነን ካብ ኤልሳዕ ተቐቢሉ ተላይ ኣብ ኤልሳዕ ዝነበረ ለምፂ ድማ ናብ ገሓዚ እዩ ከይድሞ እዚ ድማ እንታይ ከምኡ ዝገበሮ እንተዳኢልና ፍቅሪ ገንዘብ ካብ ንኣምላኽ ልክዕ ከምቲ ናይ ይሁዳ ን30 ቅርሺ ክብል
ኣምላኹ ዝሸጠሞታ ስስዕቲ ንገሓዝስ ኣብ ክንዲ ምሕዋይ ለምፅ ትብል ታቃልያ ቁርብ ተንኪፋን እሞ ንዓ ከብል ኢለ ካልእ ግን ስለኩሉ እግዚኣብሔር ምስጋና ይብፅሓዮ እታ ናይ ሰላም መስተበቆ ጌርና እንታይ ሽሙና መደብና ክንዓፂና ብሩኽ ምሸት ይግበረልና እታ ሰዓት እውን ኣኺላ እያ ተንኪዩ ኣቦሺ الله دي أبطاها بوشيتا مستوكو هراي من انت سلام دي صلة صلت كان بحدش كل نزحز اكزيا بيهر أبو قويتانان مدحنان يسكر سوس من انت سلام زحنت اللي كل زغانات قدس بيتا كريستيان لمنا لنا قبل على زبن منانين بزح سلام كب نقول سلام سلطان دلو اكزيا بيهر عملاقنا ايو من انت سلام صليو بسمايات نبر ربنا سمكاي قدس من استغاتم زا فاد كام تاب سمايكم دمام دريكم على تنجرانا لما هبنا نانز بدلنا بدلهم كم زحلقنا لهم بدلنا نوسانام تقلنا كم كفاد احنا نمبر فتنا يتتونا نقصن حيلين كبرن نزل عليهم ناتكاي ما امين وزت يا مريم بناي قدوس جبريل ملاك سلام لك له حلنا خد دنقليخي شقافون دنقليخي ادي جابير صبات كويتا سراوي سلام لك له مسخي كاب انس برختيخي ركرسهم برخيو وملتا تصقا يا بير مساخيو وفستي داسي بلكي حتياتنا أخسر يلنا نفت ودخي يسوس كرساس ما انتانا بحرت لمن لنا أمين ونقول تحجي بيهر اللي منا كان مالكان لنا ونقول سلام هبلنا كل يبقى أخام أو جابيرات رينا سقا خو نفسلنا جكان نفلت بعد أملاخ بلنا كل اسم كان سمن نسوعنا لنا أبسما يزل الله نسخا سلام كعبد النفس كلنا أحضر أبزع على من زمن راون بسلام حلو وكل لما راح تنسى السلطان بقول بسم كا سلام حبهم أبزريانا نزلوا مكاين تعذاب كأم خرها أما تاونا مصانا نزلوا قراوتنا بقول سلام حلوهم بهدوء بقولون يوات كنبرن بقول سنة يملكوا دما ناخاني ديابير بنفرح بحياة ونت كنركبن بكرساس مسؤول زمان فاز قدسن سجانا صنعتهم بوزلكا لمن كل ساعة نزل علم أمين قدس جابير أملاخنا سلا كله تمسكن سلا الذهب كان ناقزينا مسكنكا سلا قالكا خنمهار قال كاز مهرود ما سلا ذهب كنا كبر مسكانا ناخايكم قال كا سمعنا قال كا تمهرنا دما إجابير أملاخنا كندحنا له كم مريم كم تمصراويان مصيوم نعخا خريو زدليلو نحنا دما غصكا خنريلو كندليلو دما فقادكا يكونلنا كلهم بزام كنريم زمسنا قال كا سلا زي بصحم نعخاون سلا زي رأيخا أيكون انتاي دعا بعين منفس بعين حلنا سلا زي رأيخا إمو إذا قال كازر ما نعنا يعين تلبنانا أبريهو ناب سماي زت أمت قبرلنا ناب سماي زت أمت قبرلنا من قصة خازا ورس مسكود سان كازا أمبر دما قبرلنا نعنا إزيابير أملاخنا بقزيو إذا ما عدي هو تزسلا سرع خالنا نمسكنكا وزحات اللو كسم عنا دليو إذا اسمع عمز سعان أمو كمتي اتأخلي بزحيو عييت قنا وحدات يوم أمو نتقوي تأخلي عييت من غب صليو زبالكا نحنا دما إجابي راملخنا نتو ما قلت زي باللم قلت كتبلنا للمنكا نتو ما قلت زرقبنا دما نتذهب كان نخنطق أملو نسخ حق زنا سلام سلزو عالكانا نمسكنكا سلام دما حضرنا أبسقاي نزلو فوسلنا أب حزن زلو أصعننا علنا سقاب نفس تأثيرهم زلو فتحلنا صيبوهم زلو أرهولهم تجنقهم زلو دما إجابي راملخنا كاب چنقتنا برهوا أسقاقرلنا كلهم زولدنا يوم أوداتهم أولدهم عبيتهم نعشتهم نما بارخلنا وفي رمز زلو دحن يتولنا قشم زلو دما دحن ملسلنا بناي دينا قدس رنقل مريم أمالادنت بناي ملاغت ترادعنت بناي نبياتنا ورياتن صادقانن سمايتاتن ጸሎታይ ትፈለየና ከምተና ሐዋርያት ዝማህርካዮም ኣብ ሰማያት ትነብር ኣቦና እናበልና ንጽዋዕካ ኣለና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፍቃድካ ከምታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ዕለት እንጀራና ለማሃበና ንሕና ዝበደልና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዕሳና እንደገልና ካብ ክፋድ ንሕና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ዘለዓለም ናትካ ኢማ ኣሜን ኦዝትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መላክ ሰላምታ ሰላም ለክለኹ ሕልናኸ ድንግል ኢኺ ብስጋኸ ድንግል ኢኺ أدي جابير سوات كويتا سراوي سلام لك لخو
سخي كابان السبر ختيخي فركر سخون برخيو ومليتا تصقا يا بيهر مساخيو وفستي دسي بالكي حتياتنا خسر يلنا نفتو ودخي يسوس كريستوس منتانا محرت لمن لنا امين يفتح ويسري اجينو املاك المدان ليس كريستوس كان كان سرات يدم ساسي ابسا ولدو لبركسات ابراهيم انتم ابويا كانت واوي دياقونات ادوان سايرو غصانات ببسمكم كونو فتانون صحنا يرسين سكولان سمات جيو مهارن كريستوس مل 10 تخلته جيو مهارن كريستوس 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 صقونا ابي قسيس بصلتك قدس زحلف محاركم بزمص خيا اللهم بافر منفس قدوس كما سرحتها تفتحكم بنت اجزتنا مريم محرنا كريستوس نبل عسى بنت اجزتنا مريم محرنا كريستوس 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 صقا غويتانا ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ምሳይን ምስኩልኹምን ይኹን ስለኹሉ እግዚአብሔር ምስጋና ይብጽሐዮ ብሩኽ ለይቲ ይግበረልና ናይ ጽባሕ ሰባት ይግበረና thank you አሜን ሰላም ሕደሩ ሰላም ቀኒው አሜን ቃል ህይወት ያስባልና ቦታትና آمين. على الوقت يسمعنا كلاتكم أبوتاتنا. آمين. حضروا. آمين. تعمتوا بونر بكش لسهم. سلام. كلاتكم. برغلتي. ciao. Grazie. Thank you. ciao. آمين. تحال هدروا. راهي وتسمعنا. آمين. نتمنى كلكم. آمين. برغلتي حراي. قال هوت يسمع لنا دحن حضروا آمين آمين دحن حضروا ليتي حراي تشاو ثانك يو اعتمرت نيرنا ابو اشتسفنا حجودي المهم دحن شدشت عشوعت رعوبة الدردة وقدر كويس إذا استصبرت مسلمة بأثير الشيء نمسح على ملء الصباح يزجاج له نطبخ خيط كلكم من أكل صراحة يصح لا ما خيط عندي إيسا يمكن دولات because if you're coming on ساعة certain حالة يجب class. ما أنت ما رأيت هذا خندق نحن على أموري. نبغى خبز إحنا كنا نبغى خنكي. جاي أفتح تعمل قصة خوني مش كده. But it's hot. The AC out of the living room. We don't have AC in the bedroom. ما أنت هذا خندق بدأ الحرق صرت حد نسينا الآن تحكمنا. Well, I'm just saying, why don't you guys just go to her first? أقول لي تهودي تقع عشرة دقيقة أنا تخلينا كل أنا ما هو تسحنا مسمار هو تعلينا خاو عشرة دقيقة يتهودي لا أبد سحنا شو أنا كوتينا نخي. Yeah, I know that. I'm just saying. قوم إلى كده لكم معي. قوم إلى تني. بس هو. I can't see you. تدور على خانكستي. ساعة حاجة ساعات من ديود. 2 o'clock. أوه. أول اللي Yeah. مسبت بقى بتكستان الكافي. I'm not coming on Sunday. الزارة أمس مسألة سالم كزارة ومحمد. Just talk to her and see what she says. Because if you're coming, you can
because he's studying in the room that he's أنا ما خافت عقب قرصنا باخذ متسينا صدق ومتعاملنا الناس أدراشة كلهم وسيدي أدراشة هي بيلي يعني أدراشة قلنا كان زجرنا في بيلي. Yeah, no, I forgot that his class started at 11 and I'm on Saturdays. Okay, well, must not come out right. Can we call her? No. أبزر رفاقين نقول سلة إفتاء بهذه أنا نسمرتهم قومي إلى عام الجماعة كده حاجة I don't know the مش بعد ألو ماما ركاشة ألا أبيت هو أبيت تليفون no أنا أتوقع كتاير بابيكو أتوقع أتوقع بصوباتنا أتني حج عسياس بالي كميو كدويلا أنا أتني أتوقع Call from SNS Nancy. أبينا تمتوزاني عربي أنا حجي أبزم مسبع على بقشي إيه مسبع على بقشي ده عطيه عندي قالي وتسمع عني قالي وتسمع عني زوما أتوقع أن عندي كتحلاه مرحلة ما تدرسي أو يسمع عنه هلو هانا أنا سلكي كفوت كلكم مسبع على بقشي تسأني حفظه اوكي بالحر انا فلوت كنت ازم تعاطي عند الحين دور تبعينا كنت تعاطي هو تعاطي وانا كنت تعاطي لأنها تسلك الإله سوري بالحر سوري اوكي حر بالي دايت زاري حر صباح خيد دمو فتن على لون ده تبلن جل اوكي حر ثانك يو نقصتم كدول ثاني حقه حر ما مرد اوكي باي